رهوة حبس ملوت أنا فغري السلام من كلنا رحوس حميد يقبرنا رهوة حبس ملوت أنا سنة سلام كبابينا سلام حميد يقبرنا حدش حميد أبكي عنا خيب دليت عننا أخاخيبو نخلنا حدش حميد أبكي عنا سيسنا أنقوا عبزي أبقى عنا سيسنا أنقوا عبزي أبقى عنا رهوة حبس مولوت عنا فغري السلام تمين كلنا رحوس حميد يقبرنا رهوة حبس ملوكنا سنين سلام كبابينا سلام حميد يكوننا رهوة حبس ملوكنا فغري سلام من كلنا رحوس حميد يكبرنا رهوة حبس ملوكنا سنين سلام كبابينا رحوس حميد يكبرنا حدش حمد حدش منتس ساعة عمو كلهم بحبس تحبشهم كلهم كسحقوا تتكواسي تباركوا رأخوا ساعة عمو نأورع غيايمو رأخوا ساعة عمو نوح بزي تغيايمو رهوة حبوس ملوك عنا فغري السلام تميت كلنا رحوس حميد يقبرنا رهوة حبوس ملوك عنا سنين سلام كبابينا رحوس حميد يقبرنا رهوة حبوس ملوك عنا فغري السلام تميت كلنا رحوس حميد يقبرنا رهوة حبس ملوتنا سنين سلام كبابينا رحوس حميد يكوننا رهوة حبس أبقزنا سلام سنين تبزبنا أسالكو أبسرحنا نايم حبالي بلتقنا يقبرنا عدش حمد ربحنا يقبرنا حدش عمل من ربحنا رهوة حبس ملوت عنا فغر السلام من كلنا رحوس عمل يقبرنا رهوة حبس ملوت عنا سنين سلام كبابينا رحوس عمل يقبرنا رهوة حبس ملوكنا فغري السلام تميت كلنا رحوس حميد يقبرنا رهوة حبس ملوكنا سنين سلام كبابينا رحوس سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي ووتر تمنيتنا يوم just 1 second I would down الله زي ما نقصنا رحوس حميد يقبرنا رحوس حميد يقبرنا سلام حميد يكوننا سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي ووتر تمنيتا يوم مجمريا رحوس حدش عمت كبلوكم يفتو ناي بحكي انقوا عبزاب كعنا ناي بحكي 365 معلتات سجيرنا كمزي اب حدش عمت درو حدش عمت كنبتح زاب كعنا نعملاخ دقيمنا دقاقيمنا نمسجن عمت ملو كي دخمنا كي حممنا كي تصممنا كنسرح عبز channel زي كم زالو مدما ناي مودة ساعات ناي زعمت زي مساهم كنراخب سلازب كعنا أنا قبل بنا أملاخ يمسجن
ንስኻትኩም እውን ናብዚ ቻነል እናተመላለስኩም ብጥዕና ክትከታተልዎ ከተተባብዑና ክትሕግዙና ምሳና እጆኹም ክትብሉና ደው ዝበልኩም ድማ ንዓኻትኩም እውን እንኳዕ ኣብዚ ኣብቅዓኩም ርሑስ ሓድሽ ዓመት ክብለኩም ይፈቱ ብርግፅ ዓመት 2024 ብዙሕ ነገራት ሒዛ ዝሓለፈት ዓመት ክንብል ንኽእል ኢና ብዙሕ ነገራት ነይርዋ ብሃገር ደረጃ ብህዝቢ ደረጃ ብዙሕ ነገራት ዝረአናላ ዓመት እያ እዛ ዓመት እዚኣ ኣነ ብውልቀይ ክሪኦ ከለኹ ገለ ካብተን ፍልይ ዝበላ ዓመታት ክብላ ይኽእል ሓደ ካብቲ ፍሉይ ዝገበራ ማለት ብዙሕ ፍሉይ ነገር እንዲ ነይርዋ ሓደ ካብቲ ፍልይ ዝገበራ ነዛ ዓመት እዚኣ እንተኮይኑ ድማ ናይ ስፖርታዊ ንጥፈታት ናይ ተወዳደርትና ብፍላይ ድማ ኣብ ዓውዲ ብሽክሌታ ዝተራየ ማለት እዩ ኣብ ናይ ሎሚ መደብ ሰባት ኣብ ዝመፂኹም ምሳይ ክትዘራረቡ ክዕድመኩም ክፍትን እየ ሊንክ ክሰድድ እየ እቶም መጀመርያ በቲ ሊንክ ጌርኩም ቪድዮ ከፊትኩም ክትኣትዉ ትኽእሉ ድማ ርኢቶኹም ንክትቡ ዕድል ክበኩም እየ ስለዚ ምናልባት እቲ ሊንክ ኣብዚ ክሰደልኩም ክፍትን እየ ኣብዚ ኮሜንት ሰክሽን ኣሎ እቲ ትኽክል ክኣቱ ንዝኻለ ጥራየ ክቕበል ቀልጢፍኩም ንዝመፃኹም ድማ ኢኻ ክቕበል ስለዚ ኣብቲ ኮሜንት ኣብዛ ናተይ ኮሜንት ሂበኩም ኣለኹ ካብኣ ኣትኹም ብቪድዮ መልእኽትኹም ከተመሓላልፉ ትደልዩ እውን ዕድል ክህብ እየ ሓደ ካብቲ ፍልይ ዝበለ ናይ 2024 እንተሪእና ናይ ኣብ ዓውዲ ስፖርት ዝግበር ዝነበረ ጥራይ ዘይኮነ ህዝብና ምስቲ ስፖርተኛታት ዘርኣዮ ፍቕሪ ውህደት ምትሕውዋስ ሓጎስ ብዙሕ ነገራት ክንጠቅስ ንኽእል ኢና እዚ ኸ እንታይ ዘርእየካ እቲ መንእሰይ ነቶም ቅድሚት ዝመፁ ስፖርተኛታት ከተባብዕ ንደገ ክወፅእ ምስ ጀመረ መሊሶም እቶም መንእሰያትና ድማ ውሽጢ ዓዲ ተተባቢዖም ዋላ ኣብ ደገ ዝነበሩ እውን ብፍላይ ድማ እቶም ኣብ ውሽጢ ዝነበሩ ብብዝሒ ክቀላቀሉና ርኢና ማለት እዩ እዛ ዓመት እዚኣ ድማ ብመንፅር ክትረአ ከላ ሓንቲ ካብተን ዝበለፀ ዓመታት እውን ክትበሃል ትኽእል ዓመት ኮይና እያ ትስምዓኒ ሓደ ሰብ መፂኡ ፀኒሑ ፀድሓን ምስ ኣበልኩ ቀሲ ኢለ ባዕለይ ከብሎ ክፍትን እየ ከማይ እንድሕር ኮይንኩም ንስኻትኩም ድማ ናትኩም መልእኽቲ እውን ከመሓላልፍ ክፍትን እየ just give me a second ሃብቶም መፂኻ ኣለኻ give me a second ከብለልኩም ክፍትን እየ ግን ሓንቲ ነገር ኣላት ንብዚ what is it let's remove this one ቦታ ክኸፍት ክኽእል ኣለኒ ናታትኩም ርኢቶ እውን ቁሩብ ክንሰምዕ ንደሊ ምክንያቱ ኣብዚ ዓመት እዚ ብዙሕ ነገራት ክንሽፍን ኢና ክኢልና of course ድሩት ዓቕሚ ዘለና ውሑድ ንእሽተይ ቲም እዩ ንገብሮ ሓበሬታ ጉድለታት ከም ዘለዎ ንፈልጥ ኢና ፐርፌክት መደብ ንቕርብ ኣለና ፐርፌክት ፕሮግራም ንቕርብ ኣለና ኢልና ክንጀሃር ኣይንኽእል ኢና ግን ጭሩ ብዓቕማት ሕጎም ከሃከዚ ስለ ዝበሃል እታ ንሕና ንኽእላ ክንገብር ኢና ንፍትን ኩሉ ግዜ ንኤርትራውነት ዘድምቕ ፕሮግራም ክህልወና ኤርትራውያን ዝኽርዕሉ ንኤርትራውነት ዘዕቢ ምክንያቱ ዝሕዝን ትሕዝቶ ጥራይ ትቕርብ ተኮይንካ ነፍሱ ዝፀልእ ሕብረተሰብ ኢኻ ትሃንፅ ኣብዚ ናተይ ብዙሕ ግዜ ዝገልፆ ነገር እንተሎ ሓደ እንታይ ዝብላነ ክልተ ሰባት ሓደ ዓይነት መድረክ እንተለዎም ሴም ሪያሊቲ ኣብ ሂወቶም እንተለዎም ኮይኑ እቲ ሓደ ሕጉስ እንድሕር ኮይኑ እቲ ሓደ ግን ሓዘን ዝስምዖ እንድሕር ኮይኑ ክልቲኦም ኣብ ደ ሴም ኢንቫይሮንመንት ንክወዳደሩ ተገዲፍካዮም ሓደ ዓይነት ዕድላት ድሕር ፈጢርካ ኣሎ እቲ ሓጎስ ዘለዎ ሰብ ዝበለፀ ዕድል ኣለዎ ንክዕወት and this is proven to be true እዚ ብዝኾነ ይኹን መንገዲ ቸክ ክገብሮ ትኽእሉ ኢኹም ሓጎስ ዘለዎ ኣብ ውሽጡ ነቲ ዘጋጥሞ ብድሆታት ስዒሩ ንክወፅእ ነቲ ዘጋጥሞ ፀገማት በዲሁ ንክወፅእ ዝበለፀ ሓይሊ ኣለዎ ስለዚ the happiness factor ይብልዎ ሓጎስ ዘለዎ ሕብረተሰብ despite ብዘየገድስ ምስቲ ኩሉ ዘለዎ ሕፅረታት ምስቲ ኩሉ ዘለዎ ፀገማት ምስቲ ኩሉ ዘለዎ ብድሆታት ሕጉስ መንእሰይ ዕውት ንክኸውን ዝበለፀ ዕድል ኣለዎ ካብ ተስፋ ዝቆረፀ መንእሰይ at the end of the day ተስፋ ዝቆረፀ መንእሰይ ወላ ሓንቲ ከፍሪ ይክልኒ ምክንያቱ ናብ ዝኾነ ይኹን ጉዕዞ ንክትበፅሕ እንታይ ዘድልየካ ተስፋ እቲ ስንቂ ነቲ መንገዲ ንክትከዶ ዝሕግዘካ ተስፋ ሳሙኤል ተኣቱ ኣለኻ ቪድዮ ግበር ይርአካ ኣለኹ ኣቲኻ ግን ትወፅእ ኣለኻ just give me a second ናብቲ ኢንቮልቭ ክገብረኩም እየ ብፍላይ እቶም ኣባላት ናይዚ ቻነል ክትኣትዉ እንተኽኢልኩም ደስ ይብለኒ ምክንያቱ ናትኩም ርኢቶ እውን ክሰምዕ ደልየ ስለ ዘለኹ ሳሙኤል ትበሃል ተኣቱ ኣለኻ I would be very happy ብስቴብል ዝኾነ ኔትወርክ እንተኣቲኻ ማለት እዩ ብምቕፃል ስፖርተኛታት ናትና ንኤርትራዊ መንፈስ ናብ ዝለዓለ ብራኸ ዘምፅኡሉ ዓመት እውን ክንብል ንኽእል ኢና ብዓይኒ ፖለቲካ ክረአ ከሎ እውን መንእሰይ ኤርትራዊ ኣብ ኩሉ ኩርናዓት
نزنبرو فلليات قديفو أبزوريا هاجرو زتأخاخبل عمت ممكن نبل نغلينا محجكم يقبراي نبرن أكم درجة بتحين نبرن قال مالتنا يكون نو محجون نيريو جن بزدامة غي أبز عمت زي أتمنى أبزوريا هاجرو حجراونتو كحيل نتزقات موزنا برا بدهو بفلا إذا ما نتعير تراونت بمهرة كداهمون سعر زنبرو استفل عليها جنداتات زسعر له عمت ممكن نبل نغلينا زي channel زدما أبتي عودتي زكالو زبركتي نيرو ስለዚህ ሊንክ ይሰደልኩም ኣለኹ ባሃገርኩም ተመፂኹም አይ ሲ አማን ቪድዮ ደይ ገበረ ሰብ ኣይቱኒ first of all ቪድዮ ገርኩም ክድውሉ ለኩም ናብቲ ፕሮግራም ናተይ ክትድሕሩ ኮይነ because you have to be able to confidence ከልሎ ብቪድዮ ክትመፅእ ምን ምዃንካ ፈሊጥና ክንትወካ እውን ንዓና ስለ ዝቐለልና ስለዚ I would like ቪድዮ እንድሕር ገርኩም መፂኹም ዝያዳ ክእትወኩም ይሕሸኒ ናይ ቪድዮ ፕሮግራም ስለ ዝኾነ having said that ኣብ ልዕሊኡ ድማ ከምቲ ንብሎ ፀናሕና ማለት እዩ ጀስት መጀመርያ ኣብዚ መልእኽትታትኩም ቁሩብ ከመሓላልፍ ኣንቲ ነዚያ ናይ ኣውደ ዓመት ደርፊ ክገብረልኩም እሞ መልእኽቲ ቁሩብ ከመሓላልፍ ክፍትኒ ኣብዚ የውሃና ትብሉ ዘለኹም እናሩሕና ንህበት ተመኸምቲ ኣውደ ዓመት ኣውደ በረኸት ተቀማዕቲ اوكي روبيل فيديو انت خفيتك متيخ ኣለኻ ግን ቪድዮ እንተ ከፊትካ ክትወካፍትን ክፍትን እየ ክሳብ ቪድዮ ትገብሩ ግን ብቪድዮ ጌርኩም ክትኣትዉ ትኽእሉ ኢኹም ሊንክ ይበኩም ኣለኹ እቶም እትኽእሉ እንተዘየለ ኣፀር ዝበለት ፕሮግራም እያ ክትህልወና ሎሚ ከምቲ ወትሩ ንገብሮ ሎሚ ዜና ሼር ክገብር ኣይኮንኩን always try to bring some news ሎሚ ግን ሓድሽ ዓመት ስለ ዝኾነ ዜና ገለ ከምፅ ኣይኮንኩን ጀስት ናይ ሪፍሌክሽን ዓመት ኢና ክንገብር ስለዚ ሓደ ካብቲ ኣብዚ ዓመት እዚ ዝገበርናዮ ፕሊዝ ጆርጅ ደስ ዘይብለኒ ዩቲበራት ደስ ካብ ዝብሉኒ የቐኒለይ ኮሜንት የንብብ ፀኒሐ እንታይ ክብል ደልየ እዚ ዓመት እዚ ሪፍሌክት ንገብረሉ ዓመት መወዳእታ ስለ ዝኾነ ሪፍሌክት ክንገብረሉ ንኽእል
ግዜ እዩ ስለዚ that's why ድማ ኣነ እውን ከም ኩልኩም ነዛ ዓመት እዚኣ ዝከኣለኒ ገይረ ክብል ክእል እቲ ንገብሮ ዘለና ፍሉይ ሮኬት ሳይንስ ኣይኮነን ሚድያ ተራናቱ እንታይ እዩ ነቲ ዘሎ ኩነታት ተቐቢሉ ናብ ህዝቢ ቅድስቲ ኣቲ ከለኸ can you put on video እንድሕር ጌርኪ ክትወክል ክፍትኔ just put on video ወላ ናተይ ፀገም እንተሎ ድማ ምልክት ኣቡኒ ቪድዮ ዘለኩም ክትመፁ ትኽእሉ እዮም and then I will gonna there will be a connection there before you can add that. Okay ክቕፅል እየ ሰባት ትመፁ ኣለኹም ግን ቪድዮ ናትኩም ስለ ዘይመፀኒ ዘሎ ካልእ ሰብ እውን መፅኡ ኣሎ they will need to connect their mic and come before you can add them ያ ማይክ ፀገማት ከም ዘለውን ይረግረኒ ኣሎ ስለዚ ማይክኩም ገለመለ adjust ምስ ገበርኩም ክትመፁ ትኽእሉ ኢኹም having said that yes ናይ መጀመርያ ጋሻ ንመጀመርያ ግዜ ጋሻ የንግዳ ኣለኹ ስለዚ let's go مرحبا جورجو عونا كلكم عندنا تكتاتلتي اب channel انقوا اب عسران حمشتن بسلام اصنحنا امين بتوسخي نخلهم اب مل علم زلو عندنا اب ኤርትራ ንዘለው ሓይልታት ምክልኻል ኤርትራን ግዜኦም ንእስነቶም በጀ ሃገር ኣብ ቁርን ኣብ ፀሓይን ኣብ ስራሕን ዝሓልፉ ዘለው እንኳ ኣብ ከዓና እና በልኩ ነዛ ዓመት 2024 ሰጊሮም ዘይሰገሩ ከዓ እንደገና ብፍቃድ ኣምላኽ ዝተፈልዩና ከዓ መንግስቲ ሰማይ የዋርሶም ዓመተ ሰላም ዓመተ ፍቅሪ ክኾነልና ከዓ ይምነ ብሓቂ ወላ ኣነ እውን ዘይበልክዎ ብዙሕ ነገራት ኢልካ ንህዝብና ኣብ ውሽጥን ደገን ዘሎ ኣብ በረኻን ኣብ ገዛን ኣብ መሮርን ዘሎ ኣብ ኩሉ ዘሎ እንኳዕ ናብዚ ሓድሽ ዓመት ኣብ ከዓካ ክብሎ ይፈታን እውን ይቐንየለይ ሓውና እያሱ حجاي مسكنا شكرا جورجو درار بزخونه ممهر يخبلك زخل انا خالي ولا حنت خبل ايكلني اب عشو هو ابركتو ابزي زحلف عمت زغبركايو قليل ነገር አይኮነን اب منغدي جيغا منغدي زغعز ዝነበረ መንእሰይ ኣብቲ ትክክል ኣብቲ ሃገራውነቱ ኣብ ክብሪ ምንነቱ ከም ዝመለስ ብዙሕ ኢኻ ፅዒርካ ካልኦት እውን ኣለው ከማኻ ዝነጥፉ ኣጆኹም ኣብዚያ 2025 ሲ ይምነ ኣነ እንታይ ከምዚ ገይሮምና ከምዚ ኢሎምና ዘይኮነ ሲ ኣብ ህንፀት ሃገር اب هنصت هاجر كمزي دحر غيرنا بخمزي حيش طرح زبل سناي نجر طرح نزاربلو يكبرلنا مش بايدن كيدلت بدن يا زياونا انت صبت زربايا هو تذكروا اسراء زي اب كلتشحن 10 شوم منتن ازوم غودبونا ንኤርትራ ቀተሉና ኢሎም ኣብ ዝዓደሙላ ግዜ ባይደን ይነሩ ግን ኣብ በረኻታት ተበቲኖም ፋሕፋሕ ኢሎም ከምዘይ ነበሩ ኮይኖም እንከለው ትራምፕ ተኣልዩ ባይደን መፅዩ ባይደን ካብ መቃብር ክፍሕሮም ፈቲኑ ወዮ ሕጂ ናይ መወዳእታ ግብአተ መሬት ተወዲያ ያትያ ነገር ሰላም ጥራሕ ይድሕር ሕጂ ሰላም ሰናይ ሰላም ወሰናይ ንኩልኩም ህዝቢ ኤርትራ ወላ ህዝቢ ኢትዮጵያ ከማን ህዝቢ ኢትዮጵያ እውን ፅቡቅ ኣይረኸበን ያ تغكل الله نبحكي عمة السلام يكبرلنا يغني الله يكا يغني الله ياسو نبحكي صبوق زربا نبحكي صبوق تمنيت قدست دمامت يخلخي قاعد حن مساخي رحوس حدش عمت امين حبيرو رحوس حدش عمت كلك كايدي اتي
ናይ ብሓቂ ድራር በቲ ትገብሮ ምስጋና ናወሰድ የብሉን ናይ ብሓቂ ብዙሕ ኢንፎርሜሽን ትህብ ነቲ ንሃገርካን ንህዝብኻን ትሰርሖ ዘለኻ ትፅዕሮ ዘለኻ ፃማ ካብ ትፃዕርኻ እቲ መክሰብ ፎሎው ዝገብረካ ህዝብኻን እቲ ንዓኻ ጎኒ ዝኾነካን እሲኡ ትደመስኩም እሞኒ በቲ ትገብርዎ ዘለኹም ናይ ብሓቂ ብዙሕ ቻሌንጅ ናሓሊፍና ዝተሓለፈ ዓመታት ኣነስ ዋላ ኣብቲ ምቁዋም ከለካ እውን ዝከታተለካ ዋላ ክስታይ እንዳጣዕመኒ ማለት እዩ እቲ ተምፆ ዝነበርካ ዝተምሃሮ እንዳረኣኹ ኣብቲ ክትቋየቁ ከለካ ከዓ ቤኒ ዝርከብ ይብለካ ነይረይ ንረኽበካን ኢና ነርና ግን ኩሉ ግዜ ዘይዕንቀፍ ሰብ የለን ተመሊሱ ነቲ ክቕይሮ ዝኽእል እውን ኣብቲ ውሽጡ ኮንካ ኣብቲ ማእኸል ህዝብኻን ሓድነትካን ኮይንካ እዩ ኩሉ ዝቕየር እሞኒ ነዚ ውሳኔ እዚ ምውሳድካ ናይ ብሓቂ ኢና ንኮርዕ በኣኻ ዋላ ኣብቲ ተቃውሞ ከለካ እውን ኣቲና እውን ከምዚ ኢታት ዘይምግባርና ቁርበቲ ምርኻብ እቲ መራኸቢን ኣይነበረን ማለት እዩ በቲ ትገብሮ ዘለካ ግን ናይ ብሓቂ ኢላ ዕድመን ጥዕናን ይሃብካ ብፍላይ ኣብቲ ዲብ ክትኣቱ ከለካ ናይ ደጋዊ ሲስተም ናይ ብሓቂ ብኸመይ ጌርና ጫፍጫፉ ዘይኮና ዲብ ካባኻ ኢና ንፈልጦ እዚ ከዓ ምሁራትና ግዜ ወሲድኩም ግዜኹም ኣጥፊኡኩም ንህዝብኩም ከተነቃቁሑን ጥቕሚ ሃገርኩም ክትሰርሑን ምብጋስኩም ናይ ብሓቂ መስገናኩም ክንሓልፍ ኣይንኽእልን ኢና እሞ ድራር በቲ ትገብሮ ዘለካ ዕድመን ጥዕናን ይሃብካ ሙር ካባኻ ስለንምሃር ሙር ከዓኒ ካባኻ ስለንፈልጥ ቀፅሎ የኽብለካ ድኽእል ንዓኻን ስድራ ቤትካን ዝኸውን ሓድሽ ዓመት ይግበረልካ ንመላእ ህዝቢ ኤርትራ ንመላእ ዩቱበራትና ንመላእ ኣብ ደገን ኣብ ውሽጢ እንደሎ ከዓኒ ብፍላይ ኣብ ራብዓይ ድንባር ዘለኹም ከዓኒ ነቲ ቻሌንጅ ዝሓለፈ 3-4 ዓመት ስለዝመከትኩሞ ክብሪ ንመጎስን ይሃብኩም ኢና ክንብለኩም ንኽእል ካብ ፅሙዋ በይንና ዝነበርና ሙር ኣሕዋት ረኺብና ሙር ከዓኒ ንሃገርና ክንሰርሕን ንሃገርና ከነበርክትን ነቲ ኣባይ ብደገ ደሎ ክንከላኸልን ጌርኩምና ኢኹም እሞ حنسب لينك يسدلكم اللهم كتاتو تدليو كرنت بال فيديو جبر بليز متسيخا لهاجن فيديو تجبروا لكم أبتي نغميت كم ساعكم تخينه بليز put on video بمقطع يغني لنا كد استحفتي يغني لي كم تزبل كيو سب عمي يزجبر زينا كل جزء على مالو نفس وكف زينا زبكا channel BBC ديو الجزيرة ديو CNN ديو ناتهم أجندة لو everybody has an agenda نفس وكف سب ناتو أجندة لو ኤርትራውያን ነቲ ዘሎ ብናትና ብኸመይ ንሪዮ ከም ኤርትራዊ ዘጋጥም ዘሎ ኩነታት በይናይ ዓይነት ርዮ ዳቢሳናትካስ እንታይ ተርእየካ ንሕና ናትና ፐርስፔክቲቭ ክንህብ ተዘይኪልና ኣብ ዜና ኣብ ዝኾነ ይኹን ፍፃሜ ካልኦት ዝገብርዎ ኣጀንዳ እዩ ንዓና ክፀልወና ክሳብ ሎሚ ዝፀንሐ ድማ ኣብዚ ምዕራባዊ ዓለም ናይ ካልኦት ኣጀንዳ ዝያዳ ነቲ ገይም ክቋፃፀሮ ፀኒሑ ስለዚ ንሕና ድማ ኣብ ኩሉ ግዜ እንታይ ኮይኑ እቲ ሚድያ ንዓና ብፅቡቅ ዘይገልፃኒ ኤርትራ ስለምንታይ እዩ ኖ ነቲ ነቶም ተፃወቲ ኮንካን ክሰርዕ ክትቃለስ ዘለካ ይብሉ ነቲ ገይም ኢኻ ክትቅይር ዘለካ ተፃወቲ ነቲ ዘለዎም ዕድል እዮም ዝጥቀሙ ዘለዉ ንስኻ ኣብቲ ገይም መፂኻ ክትቅይሮ ኣለካ ዩቱበራትና ስለምንታይ ከምዚ ይኾኑ ስለምንታይ ከምዚ ይገብሩ ኖ ዶንት ሄት ዘ ፕሌየርስ ቼንጅ ዘ ገይም ነቲ ገይም መፂኻ ንስኻ እቲ ፅቡቅ ነገር ክትሰርሖ ክትፍትን ክትክእል ኣለካ ፅቡቅ ነገር ክትሰርሕ እንተጀሚርካ እቲ ህዝቢ ድማ ነቲ ፅቡቅ ከድንቕ ተጀሚሩ እንታይ ይኸውን automatically ነቲ ፅቡቅ ነገር ብፍላይ ንዓኻ ከም ዝርባሓካ ንሕና ድማ ኣነ ብዓቕመይ ኣብዚ ቻነለይ ክገብሮ ዝፍትን ንዝኾነ ዘጋጥም ከመይ ኤርትራዊ ብኸመይ ንርዮ ዓለም ኩላ እናተተናኸፈት እያ ትኸይድ ኤቭሪ ኢቨንት ዝኾነ ፍፃመ ድማ ፅልዋ ኣለዎ ንኻልእ ንሕና ኤርትራውያን ነዚ ብኸመይ ክንርዮ ይግባአና እንታይ ዓይነት ፅልዋ ከምፃልና ይኽእል ከም ግልኻ ኣብ ግልኻ ዝገብረካ ፅልዋ ኣሎ ኣብ ስድራኻ ዝገብሮ ፅልዋ እንታይ እዩ ኣብ ከባቢኻ ዝገብሮ ፅልዋ እንታይ እዩ ንዓድና ብኸመይ ክፀልዋ ይኽእል ስለዚ ክሳብ ሕጂ ምናልባት ኣብቲ ካልእ ነገራት ንዓና ብውልቅና ከርባሓና ዝኽእል ዝብሎ እየ ዝገብር ነይረ ቀደም ኣብ ዝሓለፈ ዓመታት ግን
نتي individual نتي ግለሰብ ክትቅይሮ ጥራይ ክትፅዕር ከለኻ ዝወስደልካ ፃዕርን ነቲ ሕብረተሰብ ከም ሕብረተሰብ ክትፀልዎ ኢልካ ክትፅዕር ከለኻ ፍልልይ ስለ ዘለዎ እስኪ ኣብቲ ሕብረተሰብ ኣብቲ ናይ ግለሰብ ሲ ሓያል ሰሪሐ ሕጂ ኸ ከም ሕብረተሰብ እንታይ ክንገብር ንኽእል ብዓውዲ ፖለቲካ ድዩ ከም ሕብረተሰባዊ ጉዕዞ ኣብ ዝብልካ ክሰርሕ ፈቲነ ከም ዝሪኦ ድማ እቲ ሕብረተሰብ ኩሉ ግዜ ፊድባክ ስለ ዝባካ ክትጋገ ከለኻ ኣብዚኣ ጌጋ ነይራ ከምዚኣ እያ ክትበሃል ነይርዋ እዚኣ ጌጋ እያ ክብሉ ከለዉ ይርአኩም ኣለኹ ግን ቪድዮ ገይሩ ዝመፀ የለን ተስ ሃይለ መፂኻ ኣለኻ ከረን መፂኻ ኣለኻ ከምኡውን ኣሰፋው ላስ ቬጋስ ቪድዮ ግበሩ ፕሊዝ ኦኬ ቦታ ሓንቲ ዘልካ ኣነ እውን ከገድፈካ ዕድመን ጥዕናን ይሃብኩም ኣብ ደገዝ ኣብ ውሽጢ ዘሎ ህዝብና ብፍላይ ሰራዊትናን ኩሎም ሓለፍትና ሓለፍቲ ሃገር መራሕቲ ሃገርን ብምሉኦም ዕድመን ጥዕናን ይሃቦም ንዓና ክጥዕመና ሰራዊትና ከዓ ፃማን ዕድመን ይሃቦ ነቲ ዘይሕለል ለይትን መዓልትን ጾር ኣብ ብዘባኑ ተሰኪሙ ሃገር ክሕሉን ሃገር ከለምዕን ላዕልን ታሕትን ድብል ዘሎ ንዕኡ ከዓ ፅንዓት ንሕና ከዓ ኣካሉ ንኾነሉ ግዜ የምፅኣልና ብዘረባ ጥራይ ዘይኮነ ብኣካል ዓቕምና ይንኣስ ይዕበይ ዓቕምና ነበርክተሉ ግዜ ዓመት ይግበረልና ክብለኩም ይፈቱ ኩሎም ሓለፍትና መንግስትና ከዓኒ ዕድመን ጥዕና ንኸቦን ዓነ ክጥዕመና ከይተሓለልና ንሕና ከዓ ንግበር የቐኒየለይ ርሑስ ሓድሽ ዓመት ርሑስ በዓል ልደት ይግበረልና ኩሉ ብምሉእ ህዝቢ ኤርትራ ደገና ውሽጥን ኣጆና ኣጆኹም ክንብለኩም ንፈቱ ቴንኪዩ ከይሕዘካ ቦታ ክገድፈሎም የቐኒየልና ቅድስ ሃፍትና የቐኒየልና ስለትኽሉ ፅቡቕ ትምኒትኪ ርሑስ ሓድሽ ዓመት ይግበረልና ክብል ይፈቱ ኣነ እውን ተስ ሃይለ ርሑስ ሓድሽ ዓመት ንዓኺ ንስድራኺ ንኩሎም ፈተውትኺ እቶም ከረን መፂኻ ፀኒሕካ ናይሲ ቪድዮ ናትካ ጠፊሎ ስለዚ where are you كرن سمعنا اللي خارجها كرن تبل ود عجه اوكي كرن دمصخها قال خوين الله كان يريا كال لغن اسكا تزرب كم يعيلك سمعنا الخج يس مرحبا كرن كمين لها እግዚአብሔር ይመስገን ሰላም ዲሃ መጀመሪያ ንሙሉ ህዝቢ ኤርትራ ንሓዲሳት ምክልኻል ኤርትራ ብሙሉኦም ኣብ ኤርትራ ዘለዉ ስድራ ቤተይ ኣዕሩኽተይ ፈተውተይ እንዳ ኣብ ስዊዘርላንድ ዘለዉ ኩሎም ፈተውተይ እውን ርሑስ ሓድሽ ዓመት ይግበረልኩም ይብል ክብሎ ዝደሊ ብፍላይ ናባኻ ማለት እዩ ናብ ድራር እትትገብሮ ዘለካ ኩሉ ማዕታዊ ዝከታተለካ ማዕታዊ ተኸታተለካ እቲ ካብ እንግሊሽ ተርጉምካ ናብ ትግርኛ ተቕርበልና ናይ ዓለም ዘሎ እንደገና ወላ ናይ ተምጎራብትና ዘሎ ኩሉ ትህበና ማዕታዊ ሓበሬታ ኣዝየ ዘመስግነካ ብኡ ክትቅፅሎ ከዓ በዓል ሙሉእ ተስፋ ን2025 ከዓ ሞር ቀፂልካ ኣብ ዝዓለ ደረጃ ከተብፅሓና በዓል ሙሉእ ተስፋ ብሓቂ ትገብሮ ዘለካ ኣገልግሎት ቀሊል ነገር ኣይኮነን ቀፅሎ ክብለካ ዝደሊ ይቐኒየለይ ثانك يو حبيبي دحان بكا نسخاتكم እንደገፋ ይተቋርፁ ምክንያቱ ሚዲያ ኩሉ ግዜ ናይ ተሰርሐት ራይ ኮነን ሰባት ካኽሪዎ እንትኽኢሎም ልዕሊ ኩሉ ድማ ክስቶ እዛ ቻነል እዚኣ ስለምንታይ ሕማቕ ትገብር ኣላ ገለ እናበልና ካብ ምዝራብ ነቲ ፅቡቕ ዝገብር ዘሎ ቻነል ናይ ጆርጆ ጂድራር ጥራሕ ዘይኮነ ዝኾነ ይኹን ቻነል ፅቡቕ ዝስራሕ ዘሎ ስራሕ ክነተባብዕ ክንክእል ኣለና ፅቡቕ ስራሕ እንተደሊና ፅቡቕ ስራሕ ክስራሕ ከሎ ክነተባብዕ ክንክእል ኣለና ሚድያ ኩሉ ብዘረባ ስለ ዝነቐፍካዮ ወይ ስለ ዘይነቐፍካዮ ዘይኮነ በታ ንገብራ ውሳነ እዩ ዝዓቢ ሕማቕ ዝገብሩ ዝበዝሑ ዘለዉ ነቲ ሕማቕ ዝርኢን ኢንጆይ ዝገብርን ሰብ ስለ ዝበዝሕ ዘሎ እዩ ይቐኒየለይ እንኳዕ ኣብ ዝብቅዓካ ክብለካ ይደሊ ታንክ ዩ ቨሪ ማች ክገርመካ ኣብዚ ዝገብሩ ሓደ ክልተ ኔጌቲቭ ወላ ዝዛረብዎ ገለ ብዙሓት ናብ ፅቡቅ ዝመልሱ ነገር ስለ ዘለዉ እንተፀቂጥካሉ ማራ ሞር ተፀቂጥካሉ ናብ ዝለዓለ ደረጃ ከም ዝበፅሕ ብሓቂ ዝብለካ ኣለኹ ብዙሕ ሰብ ዝተመልሰ ስለ ዘሎ ብዙሕ ተደናጊሩ ዝነበረ በዚ ናይ ወያነ ብዙሕ ተደናጊሩ ዝነበረ ሰብ ስለ ዘሎ ሕጂ ግን ናብ ንቡር ዝምለስ ዘሎ ብዙሕ ሰብ ስለ ዝኾነ ንሕና ንሃገርና ከምኡ ጌርና እንተዘይተሃላኺልና ከምኡ ኣብ ሓንቲ ክነብል ኣይንክልና ስለዚ ብሓቂ ይብለካ ኣለኹ ትገብሮ ብፍላይ ኣብቲ ናይ ኤርትራን ናይ ዓለም ዜና ተቕርቦ እንታይ ይበሃልካ ናይ ብሓቂ ወላ ዓለም ኣብ እንታይ ደረጃ ከም ዘላ እንታይ ትገብር ከም ዘላ ዓለም እቲ ካብ እንግሊሽ ናብ ትግርኛ ተርጉምካ ተቕርቦ
بيرفكت بقى بيرفكت ولا حنت قبله اي كان thank you لعلو كله خبز دل نجار تلقي حنت خلت نجار كنت على مسك عبد في بتنا مجمرة توبتناي تقربو خلها تمربكا تقربو درفتات أزيو فانتاستيك سحاب عندي حتى خلت جن على نربط ولا أبتي هو ده حن أوكي ده حن كوجت فرحش هو كوجت فرحش ما بس قرب ولا تماريها قال لي أقرب كاسي اليوم سبات نيجاتيف ناتهم أي رأي كان خون من البات نيجاتيف ناتهم عندهم جن أبتدر في تقربهم أي كين يخبل يدلي فرجن سوري من البات كاب عامين على خيكو هي تبغى لغة جن أنت هاي زبل أنا أبزياون تعرسي ون حدا جزية بوك يعتزاري بالله فلتني سب نتسب كاب تسرح فلينا خنريو كنكلال لنا نابنت قال على بنت بكم أبرار عثمان تقاوم يزبال أبرار عثمان نير تراجن بزح سنة بابا سرحات يا بركيت الله يوهانس وتكابو نسوس درفة درفي نير ترا بتخد كل زجال زرفتات هلو كم سبك عن كافو غلي ويزخوني يكون كقات ما يخلي but the most important thing is نير ترا اتزجد فحدقي يمانا باريا أبجل point فلوتيكاوا تحساس بنت صغير نير تقول زو سرح سرح كانسل كون له مالته يكونن سلازي أتي نتهاجر زجالس صبغ جبريس تجبر سب بتزجات أم كنتات غيرنا كونوا سنة بلا عنا نتي بدم تاخم يزبل أتاز غير باس راح نير تراوند بخميت قلت إيه زريمبر أتسبت اللومي أبي على كم يعلو ده كونه تام تادر فتيا نير ترا بخميت قلت نير تراو بخميت قلت مبزحت أنت درفتات دمان عاي بزع جبانة من قدي نير ترا زجالس أدرفتات سلزخنا ينبر أبقول لسبات تابن تزجي أبكمين سكشن أليكس بالكم عليه فلتني نيره أليكس درفتات فوتو بعتي نيره بوليتيكاوي درجاناتون تايو مسمنا له أبكمي على عبينا براي فلتني يعني مبزحت بزح سباتون كما يوم ስለዚህ እታዝ ገበራ መልእክቲ ግን I loved it ንኤርትራውያን ብፅቡቅ ትገልጥ እያ ርሑስ ሓድሽ ዓመት እያ ትብል እታ መልእክቲ so I loved it ተሓር ግን ኣብቲ ኮሜንት ከምዚ ኢሎም ግን ብዙሕ ዘተዓሰኑ እውን ኣይኮነን እታዝ ገበራ መልእክቲ ከም ሰብ መጠን ናይ ፖለቲካ ፍልሊ ኩሉ ይኽእል እዩ እቲ ስራሕ ግን ንምንታይ እዩ ተገይሩ እየ ክእል ዘለኒ هو جن أبتي عنتم يزجلس كامتهم عبيت درفتي بزيك العالم ستيل حما بزح زقبرو نقرا لك زاربا يكن يعني بعل أبرار عثمان أزيم عبيت درفتيهم أزيو درفهم نسمعنا معطاو نسمعنا بجزانا كرن حسب أبزيك خلفك هذا ندانيل مدرك خفته سوري ويلكم كمان يبلكون أجات أما بزربات لجاتنا هو دعنا أنا ودي أقرأ وخلو خورد أمنتي نود تكابون أبرار عبيت درفتيهم بزي بروسيوم ريسبكت زلنا بزيك العالم ولا بو تراسلون طيب هذا Thank you brother. Thank you. روحوس حدش عمت يعني ليس الفيدباك ناتا دانيال ما ويلكم أميوت الله خاجن. سلام هراي روحوس حدش عمت نغلاتنا بيرترا نغل العالم. أنا قال مجمرة زارب الله. أنا خان مجمرة قاشا كم زجبر اللغة بلايف كم زجيرة سلدي فلت أنا نخلتين حدش دحن كتل وقارها مساخة روحوس حدش عمت دما. آمين حبيبي كتل سمعك الله دانيال اوكي حرا عامة السلام عامة الهواي قبرنا امين كابي انجليش ترجم كاب تقرينيا تمصو كله بدك من المهر ولا باكل كازين فلت هون ስለዚህ ብዘይገድስ ፖለቲካ ወላ ገለ ሓፈሻዊ ንህዝቢ ኤርትራ ዘይገድስ ኣበየናይ ፖለቲካ ይሃሉ ሰብ ሓቢርና ንወፃኢ ከመይ ጌርና ሃገርና ንሃንፅ ከመይ ጌርና ንቕሓት ንእክብ መንእሰያቶም ዘይንፈልጦ ካብቶም ቦታት መምሃራን ተማሂርና ንመፃኢ ከመይ ጌርና ሃገርና ከንዕቢ ንኽእል ተላሊና ዘሎ ከመይ ጌርና ፅቢብና ድማ ዘይፈለጠ በፈሊጡ لاتنا أتوينا نمتعي سلام الله هاجرنا yes نحنس يمنا حبشاو زاري بزرا يكون no تيجي حلف كامل اختي تبغي دانيال حفشات العماون كوميو ملختها كتم حلالف يوهانا نختبل العلو دما كم تزبل كايو حدا يفلتن حدا يعبي حدا ينقص يكونه سب عقمي يزقبر انا وين عقمي يقبر يزفتن تعلم دما
ተመላሊ ካይኻ ሃገር ተሃንጽ ሕብረተሰብ ክትሃንጽ ተመላሊ ካዩ ሓደ በይኑ ሃገር ኣይሃንጽን እዩ ሃገር ምናልባት ሓደ ክመርሓ ይኽእል ኸውን ሓደ ክጸልዋ ይኽእል ኸውን ኣብ መወዳእታ ግን ሃገር ናይ ብዙሓት ክሳብ ዝኾነት ተመላሊ ካይኻ ትሰርሖ ትስራሕ ስለዚ thank you very much ናይቲ ኣብዚ መጺኻ መልእኽቲ ከተመሓላልፍ ዝመጸኻ ካብ ልብና መስግነካ ደን ተስፋ ህይወት you're welcome መልእኽቲ ክትገድፍ ትኽእል أميت الله خطس في وقت. اوكي You're welcome. حجه حجل لها حجمتي خالها. المجمرة جزية أبزي أونلاين مسألة نالبات هقطمي خلنا عم زرعين وبا أنت سبالو دي قبلين سرزبو خلو بمولو بيرتلا أبزي هالو يهالو بزخلو هراء هالو سلام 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 بلو قبل بيزنا على سلامتا وسن هوت فقر عسلو حولنا هالو هوت كلها من يلو سجانات حسنا أب حدنتنا أب فقرنا أب سنتنا يمو نتي ناي كلهم ذا عبيتي ولدنا زهان صو فقر سلامن ذكرنا تاريخنا عقيبنا أب حدنت أب سني زلو ترهوامو أو خنبر نكل حزب إرترا من يلو هم هنقبر كأمنه سلزي أبنتنا كلهم عبيتي أبواتنا بحقوقاتنا يمه متكاس أكل مسيقدرا بحدا جنرال قتلو خلو مسيوتي جنرال شمون ترسعي هالي أبقى قادم هذكر كاليو وتو مسلم فليو قتل مساحاتة النوع نحنا حواس زخنا بحنساب نحوي بحنساب نموس زبلو أبحدا جهاسس تقبرو سدرايبه سزلونا إذا هاجرزي ني إرتراوي كم إرترا تراح زخنا وخن سب إرترا خوي توليدو كالي بحرز مصيب سلازي دخون كاتكون تخيلها إرتراجن مجمرة إرتراوهن كاتوليد كامو نزا فقر زي أحدنا خنبر نخطع منان نولو ده خطع من زيادة حياة خم حارس دلي سرسنايو فقرن سلامن أفزلنايو سنيدي حبرنا خبز دلي Thank you. خاني كمولك خا أميدا مهلاوكا أميدا مسيكا جيجالو صبغالو سقم زلوا يكونن دي سرحة أي جاجني سرح زي جاجة سلازي كابتيجا تمهرنا تميس الزخيات صاحا زرم لأرمكا نتقونتات ناك أعربكا كتكسل صبغ عدل من يلكا سناي بجمار إذا عمل زي قبلنا أفضل لوجن كل سبيت راجن فقراو لبي سلام خمسة حبل دلما سلام بالله يغني الله كبرتها بالله. Thank you تسويت يغني لنا تعم زخنا اللوم زخنا ملختي عم حلاليفكا رحوس حدش عمتنا عخام سدراها على الغلو أتتبلوت أنا حكاهمية أبزع channel زيا حدنتنا هزب إرترا إرترا دلي تابزو حاتيوم بحق تابزو حاتيوم بزع بده هزلو هاجريا سلازي مستيرنا عوتناتنا حنتي زربات مالي سمعنا رنتها تبلتها زربا مسيلكم I think حلاف بوليتيكا قداتنا إرترا زنبرات يمانه قبر أبي تزارب وانت هزبل حدا جزء ناتك حيل انت زي فريد كان مستيرنا عود كان تزي فريد كان دقاقيم كان تزي تزارب كلون نسألايخا أبتنو سزلو حيلي بوخد قطمت فتنمو بعالها نودكتك تكالات فيات والتزاربا مالتيو بس بإرترا أبقى جزء السوراو قالسو يخون أبكالي مستير عوتو بزحات وارو هيكون النيرو ويون دقفنا يدقس لزنبورا يكون النيرو ترى حد النوتينيو رزبي حبابي رسل زخده ينو تقول بدوتات كسغرو خيلو اجين حجز له بدوتات ون حدنت ناي تزبيو نقصالنت ناي تهاجركو حزخد سلازي صلاتخا انت عينت حيل لو ما بيصوت له نتوم صلاتخا تاوم كوسوم زي بلوم انت ياسا مسادما حدنت يبلون مبزحتو سلازي اتناتهم حدنت زي مهلاونا بيرتركت اتاتو ويم هرديك زبلسو انت قبرنا يمزفتنا ابتناتهم دخمت كودغونا مو دن نساتهم بزحات سلازغونو ولا حدنت كهالوم كشجرها قليم إيرتراجن تأمكم مستيرنا عوتا حدنا تاسل زخونة نتيجة لايقة بتاع strengths ناتكا بتاع حيل ناتكا خد قط مزلكا استراتيجي ناتكا كل جزء أبتنس حيال قول نزلكا نعوم مجمر يفلتو قال نعوس بخلو نزل لايقة دما أبي خطط معلو تحدنا تكا تحدنا كنسر حلا كلا لنا نايزي channel تروح دما again and again أبحدنتنا زتكور سرح كنسرح كمزلنا إيه زفلت أنا بزكالني نزيه خجبر زفتن توم أبزل لهم أبز كانت تملالس سباتون
without بزي زخون يكون كتاب ترتر أبو زعمنا سبعة مخانم ترتر يبلين أندرياس اللخا let's go كمون هياب اللخا سك تجارب أحد يقوم هلو دودرار هلو جورجو مرحبا أندرياس مرحبا ويلكم روح سعد شامت يا حبيرو جورجو أنا مجمر يا جزي مساخة ناتكا صعبية خاطا ناتكا قطعمون نحن زربا خيب زحال كافتنا هنا خاطي أمبر أبزوري سمسي قطعم نخل كسواتي خروكم زدل نيري هذا نعاقا هذا خاني زرسناي نرخبين خير هوكو هاتا ملشي سوري أنا بكندا يزغمت يغرتا دحان أكالا تراخبنا بفيديو تراخبنا لنا هو تراخبنا لنا زغونا ملغتي خم حلال مجمريا رؤوس حدش عامت نخلنا أبدقنا وستنزلنا هزبي إريترا بمجمريا نتكمالي تنيز مسألة جيقنا يخونا حاونا ود 55 عامت مصوات استفلينا لما عرف امتوم زحالف جاقاني نانطمطو نحو منقسط سمايات نستدرابيت دما صنعاتي هاب بزغوني ويحت ملغتا قاتو ناتي يا منقرا ورا سحل كم منقرا ورا سحل تبقشو من حزب السراويتنا واحدو مسبوط صوت خوينو نصانت امصي دهر نصانت دما نسالسانا 4 عامت كامچو هي كيره هي حزب ኤርትራ ክቡር ፕሬዝዳንት ምን ኢሳያስ አፈወርቂ ዕድመን ጥዕናን ይሃቦ ከምቲ ዳውት ሽለን ዝበሎ ክቡር على سيد مستسوى ሕጊ ተፈጥሮ ስለ ዝኾነ እምበር ነዚ ክቡር መራሒናስ ህዝቢ ኤርትራ ካብ ዕድሜ እስከ ክንደይና ሃቦ ዋላ ካንቲ ሓበሬታ ዘድልየ ኮነን እሞ عند حاطين كويني ينبرو كاو حليفو نابغا كاتو جورجو اي هوب ابو وحدات عامتات امباسادر إرترا ابقل هاجرات كونكا كتسرع كم تخيل ملو بنتعلني كما هذا ما نفس وكف كتماتات اوروبا حد انتظركو مچم دلي خياس لزير كبنبر اي هوب انا خومي يزمني كم تزل هذا ما قصله كل حزب دما ناتكات ملغت ناتكا غلط انكسمع كله بزوح سبي فقامو بزي اغطامي يقني لي كولك ادلي ثانك يو اندرياس هي بس كنا بخاخا يغني لي بتاع مصبوق ريتاي نيرو اندرياس حونا يغني لنا هي بس كتزارب عملت كله مرحبا سمع لها اوكي جرجو حوي سلام كمل لها بتعمي تقاطع خي ازيل لقد كان فتوكان بصراحه له واحد تاريخ الزارب رؤوس حدش عمد قبل الكامس كلهم فاميلخا بصراحه عودنا سالتوني من نيلكا دقيما بزوحنا تماهيرنا خباخا بزوحنا نكتاتلك ازيخا نفع سبيخا اجخا قتلو كم زحونا زبولخا ابتا هاجرنا قال نجر بوتا حسكا خريكا بتاع تسفالني قتيلنا يوحنا ملختك حل في حصر بصراحه دلخو سوري يوحنا رئيس حدش عمت نخبر بريزيدنت هاجر إرترا إسياس أفورقي نمولو حزب إرترا كمون نبوملهم سدرابيتين نبوملهم تخاتلتخان أجوخا نفع بالطعمي سبايخا أزيد كاتلك أزيد فتوكا ودخرن سعدا أجوخا زيد راح يحلف ثانكس حبيبي رحوس حدش عمت بصراحه سالته نوت عندنا دمان من يلكا تشاو حبيبي امين ثانك يو اوكي تشاو إرترا تبل لخي اسكسغنا باخ سوري دمجكي ميت الله خجن مثلا نبصق سمع لنا او تعالوا مجمرتا نقولاتكم سلام سلام ويلكم نبوملو حزب إرترا او وشطنا دغن زركب እንኳን ኣብዚ መበል 25 ዓመት ኣፅሓና ህብሪደል ማለት ካው ቀፂሎም መጀመርታ ንስድራ ቤተይ ኣብ ውሽጢ ሃገር ዘለው ማለት ንደቀይ ንሰብኣይ ንኩሎም ማለት ፋሚሊ እንኳን ኣብ መበል 25 ዓመት እንኳን ኣብቃዕና ህብር ቀፂላ ኣን ሓይልታት ምክልኻል ኤርትራ
ንሓይልታት ምክልኻል ኤርትራ እንኳዕ ኣብዚ 2025 በቃ ናይ ሰላም ናይ ልምዓት ናይ ህንፃ ይግበረልና ክብል ይደሊ ካብኡ ብምቕፃል ድማ ንፕረዘንት ሃገር ኤርትራ ዕድመን ጥዕናን ክህቦ እግዚአብሔር ይምነየሉ ማለት እዩ ቀፂለ ንዓኻ ጆርጅ ድራር ድማ ብጣዕሚ ዝከታተለካ ብጣዕሚ ዝድነቐካ ካብዚ ንላዕሊ ሞር ክትሰርሕ ይምነየልካ ማለት እዩ ምስ ስድራ ቤትካ ርሑስ ሓድሽ ዓመት ይግበረልካ ይብለካ ማለት እዩ ካብኡ ቀፂለ ድማ ሙሉእ ህዝቢ ኤርትራ ማለት እዩ ደጊመ ደጋጊመ ርሑስ ሓድሽ ዓመት 2025 መባልዕትና ዓመት ይግበርና ስደትና ይሕፅሮ ዓድና ዘምልስ እዋን የምፀላ እብል ደሊ كلاس يعني اللي تزاربي كلنا صار تعمل حسك وا كل زدا قط بس تعم زربا انت تزاربي كلنا دا كابزوم قطم تقرب زي ما وسخات بلهم درفكم قبروا زخنه رحوس حدش عامت نعاخن كلها نعاخي نسدراخي نخلغاتكم تقراتلتنا از channel حنت فليت عامتنا حليفنا زلنا بحكي انا ابكم سلا زي نبركن حي فليت وخينات سميعتنا كنت خليها كنز عامت زي بزح لو تزنبرا دايناميكاوي قصالي تحدك يودخ تحدي مت تحدي ودخ تحدي مت ولا ونتي حتى فلالي وجن زمت زنبر حماق انصار ኤርትራ ዝመጽውን ዝገሃደሉ ዝነበረ ምሻለካ ሕቡ አጀንዳ ነይሩ ከም ዝብሕቡ ክትብረካ ዝፍትን ዝነበረ አሞዳታ ሽጠራታቱ ኩሉ ምስተወደየ ተሐቅነት ክወጽእ ከሎ ከምኡ ዝረአናሉ መድረኽ እውን ነይሩ ስለዚ ኤርትራ ምን ይሐልየላ ምን ከጥፋ አይደሊ ምን ከልማ አይደሊ ህዝቢ ድማ ነዚ ተገንዚቡ ብዙሕ መንሰይ ኣብ ደገ ተታሊሉ ዝነበረ እምበር እዛ ሃገር እዚኣ ካባና ወፃኢ ዝሓልየላ የለን ሓላይ የዝብል ክሳብ አጀንዱ ዝሰልት ይምበር ናይ ባሕቂ ዝሓልየላ ከምዘይብሉ ካባና ወፃኢ ድማ ነዛ ሃገር ተስፋ ከምዘየለ ዝኣመነ ኮይኑ ይስምዓና እሱ ድማ እቲ ናይ መወዳእታ ኣብዚ ቻነል ክዛረበሉ ዝደሊ ኤርትራ ቅድሚ ሕጂ ይኹን ድሕሪ ሕጂ ካባና ወፃኢ ክገብረላ ዝኽእል የለን ፃዕዳ የለ ፀሊም ወላ ቻይናዊ የለ ወላ ዓረብ ካባና ወፃኢ ክገብረላ ዝኽእል የለን ስለዚ እቲ ህዝቢ ነዚ ነገር እዚ ተገንዚቡ ኣወዳድባ ናቱ ድዩ ክቕይር ኣተሓሳስባ ናቱ ድዩ ከስተኻኽል መዓንጡ ድዩ ሸጥ ከብል ብዘየገድስ ኣነኻ እቲ ቀንዲ ስራሕናትና ነዞም ደገ ዘለና ኢና እቶም ውሽጡ ዘለው ብዝተፈላለየ መንገዲ ናቶም ኣካይዳ ኣለዎም እቲ ዳርጋ እቲ ልቦና እውን ኣብ ውሽጢ ይበዝሕ ክትሪኦ ከለካ ወላ ኣብ ደገ መፅኡ ሰብ ይመሃር ዕድል እንተለዎ እምበር ኣብ ውሽጢ ኤርትራ እቲ ክውንነት ናይታ ኣነባብራ ስለ ዝመሃሮ እዚ ኣብ ደገ ንሪኦ ዘለና ሓሸውየ ዳርጋ ብዙሕ ግዜ ኣይትሪኦን ኢኻ ኣብ ውሽጢ ዳርጋ ምናልባት ካብ ደገ ምስ መፅኦም ከማኒ ይግረሙ ኮኑ እዮም እየ ዝብል ኣነ ብደገ ዘሎ ኣተሓሳስባ ኣይትሪኦን ኢኻ ሕጂ እቲ ኣብ ደገ ዘሎ ሰብ ግን ብዙሕ ፀጋታት ብዙሕ ሓይሊ ዘለዎ ስለዝኾነ እቲ ዘለዎ ኣካይዳ ስቑኢሉ ክኸይድ ኣይትገድፎን ኢኻ ንሱ ተመሊሱ ኣብ ዙርያት ሕብረተሰብ ንኽዋሳእ ክተብሎ ክትክእል ኣለካ ሶሪ ሳሙኤል ሕጂ መፂኻ ኣለኻ ኣብያትካ ነይራ መስለኒ ያ አንቶይ ብዙሕ ግዜ ፈቲነ welcome يا حجي عدنا في الليل سوري يس دحان سامي دحرك بي تزارب دحان اوكي اريتا مع خايف حتى كجوتو تراب ان شاء الله خلتش اسران حمش سي عندها تخدلوا اوان مالس كان بروميس وي مصعات اتودو ان شاء الله يبلو عرب يس ان شاء الله حسب علىه املاخ يسالتو ኣለኒ ነገራት ኣብዚ ኣብ ናይ ፋሚሊ ማተርስ 2024 ሓድሽ ቤቢ ኣምፂና ኣለና ስለዚ እንኳዕ ሓጎሰና ኢልና ኢና ስለዚ ኣብዚ ቀረባ ሓድሽ ቤቢ ስለ ደምፃና እቲ መድረክ ንዓይ ኣይኮነለይኒ ነይሩ ከምኡ ስድራይ ገዲፈ ከይዳ ይክልኒ ነይረ በቲ ኮይኑ በቲ ግን ውዒሉ ሓዲሩ ግድን ዘይተርፍ እዩ ምንቲ ነቶም ኦዲየንስ ናተይ ክሕጉስ ኢለ ስለዘይኮንኩስ ዓደይካ ስለዝኾነ ክኸይድ ስለ ዘለኒ نحن كومي مدبنا أبكلا بوينت ندليه دلنا كل اندحرت أنت تساليتو كن كيدون ولا بعدنا كوفيلنا كنا برون مدب زلنا هنا بفلاي نحن أنا بفلاي أب معربة على مغماتي سري هزنا برو لا عدي كونن تناتي بيزنس اندبندنت سلازخونكو أبجد له هو عدك نبر سلازغل رايت مدرخات كاستخاخل اللي زل غمبر تقليل خيرا كقمة زغل سبوني بزح مجنان زلي يكون زي بتقولي بتقول ثانك يو مدى بعلنا نحن خلاص يعني مع السلامة ثانك يو بروح عدش عم تكبر الكي ساميل كون يا أنا
ተኸታታሊ ከም ነዊሕ ብዙሕ ትምህርቲ ዝወሰድኩሎ ብዙሕ መጀመርያ እንቋዕ ናብ ሓድሽ ዓመት ንዓኻ ንስድራኻ ንኩሉ ተዓዛቢኻ እንቋዕ ብፅሓካ ብምቕፃል ከም ጎጀ ኣነ ክገልፀካ ተኾይነ ብጣዕሚ ሓደ ኣብነታዊ ኢኻ ከምዚ ክትብሎ ፀንሐት እዚኣ ጓል ኣብ ኤርትራ ብዙሕ መሰረት ክትሰርሕ ብዙሕ ክትሃንፅ ብዙሕ ከተማዕብል ህዝቢ ብዙሕ ከተንቅሕ ትኽእል መንእሰይ ኢኻ ሓደ ካብቶም ፀላዊ ኢልና ንገልፆም መንእሰያት ደኽብለካ ዋላ ዓብዪ መንእሰይ ድሓን ክገልፀካ ዋላ ኢኻ ሶ ኩሉ ትገብሮ ነገር ኣነ ሕጉስ እየ ነዚ ክብለካ ኢለ ነዚ ዕድል እዚ ክትበኒ ዋላ ክመሃር ገለ ብዙሕ ግዜ ፈቲነ ነይረ ብዚ ግን ኣብ ሸወደን ስለ ዝቕመጥ ብዙሕ እቲ ነገራት ኣይተሳኻዓለይን ማለት እዩ ጎሄድ ኣነ ክብለካ ዝደሊ ቀፅል በቃ እስኻ ሓደ ፀላዊ ብዙሕ ነገር ተኣምር ክትሰርሕ ትኽእል ሰብ ኢኻ ከምዚ ከድንቐካ ወይ ስለምድናቕ ወይ ስለ ክውድሰካ ገለ ይኮነን ብርግፅ ሓደ ብልየን ዓይኒ ናይ ኤርትራ ክብለካ ክእል እየ በቲ ዘለካ ፓወር ብዙሕ ነገር ናትካ ፕራይቬት ግን ኣብቲ ህዝብኻ ዘለካ ፍቕሪ ህዝብኻ ከተማዕብል ህዝብኻ ክትምህር ትገብሮ ነገር ብዙሕ መስዋእቲ ኣነ ብጣዕሚ የደንቐካ ካባኻ ብዙሕ ድማር ናትካ ዩቲዩብ ኩሉ ፈታዊና ክንፈልጥ ነጊርካና ኢኻ ኣብ ሂወት ወዲቕና ክንትስእ ከምዃና ነጊርካና ኢኻ ልክዕ ኣብቲ ግጥምታት ናይ ኣብርሃም ኣፈወርቂ ምስ ንሰምዖ ኢና ልክዕ ኣብቲ ናትካ ካብቲ ብምሻሎ ብቃላት ክትገልጾ ከለካ ነቲ ሂወት ሓደ ሰብ ወዲቑ ክተርፍ ከም ዘይብሉ ሓደ ሰብ ግዜኡ ብግቡእ ከመሓድር ከም ዘለዎ ገለ ኩሉ ነገር ነጊርካና ኢኻ ሶ ኣነ ብጣዕሚ የደመስግነካ ብጣዕሚ የደንቐካ go ahead again and again thank you so much happy new year ንኩሉ ተኸታተሊኻ ንዓኻ ንስድራኻ ንኩሉ ህዝቢ ኤርትራ ንስድራይ የብል በዚ ጋጣሚ እዚ thank you ሳሙኤል ይቐኒልና ጥዑይ ፅቡቕ መልእኽቲ ክብረት ይሃበለይ ስለቲ ኣኽብሮትካ ርሑስ ሓድሽ ዓመት ንዓኻ እንኮላይ ንዓኻ ምስድራኻ ምስ ፈተውትኻ ካብ ልቢ ምንዮተይ ገልፀልካ ይፈቱ ክትፀንሕ ትኽእል ተደሊኻ ሃሽም ድሓን ሰብ ከይሕዘካ ኣነ ብታሕቲ ኮይነ ክከታተለከ ሰላም ወሰናይ ንዓኻ ቻው ሓቢቢ ቻው ርሑስ ሓድሽ ዓመት ኦኬ يحبيرو هاشم اسكت تمسيميت استاذ جرجو كول لك ورم برخون قرم منفع كما يدا هو الريديو مرحبا اوكي دحان سامير قلت لك اسير كاتور تخليها انت هاشم مرحبا بك استاذ حدش عمت رحوس حدش عمت يكبر لك قدم نملو حزب ኤርትራ ብፍላይ ከዓ ነዚኦም ተኸታተልትኻ ኣብዚ ተሓቲ ዘለው ኣብቲ ላዕሊ ከዓ ምሳኻ ዘለው ርሑስ ሓድሽ ዓመት ይግበረልና ንዓመታ ከምዚ እዋን እንሻላ ተሓቋቂፍና ናብ ሃገርና ንምለሰሉ እዋን ይግበረና ስደትና ይሕፅረልና ኣሜን ይህበኩም ኩላትኩም ኣብዚ ዘለኹም ደቂ ሪበይ ጀርጆ ሓውና ከዓ ኮንግራ ንቤቢ ኢልካ ቀፂላ ከዓ ንምስ መላእ ስድራ ቤትካ ኣብ ኤርትራ ዘለው ይኹኑ ምሳኻ ዘለው ርሑስ ሓድሽ ዓመት ይግበረልካ إن شاء الله دلايكا كسال طلع مدخا يبرلكا ادمنت عنان خا يهبكا ناي بحقي انا لك كم زيوم حوات وي كم زيوم بصوت زغلص وزنبرو كاب نوح تخاتاتلنا تكاي كباها بزح تماهيرنا هنا ابدي اب سدت خويناسي ناي بحقي تمرتي بطرح رخيبنا كباها بزح تماهيرنا هنا ادمنت عناني هبكا كتقطلا خا يمنه ان شاء الله خا املاك بعلو السالط طراي خستا يقبرلكا قتيله جرجا حوي ناي بحقي انا كم ايرتراويان نحنا كم سيات كم حزبي بزح كنحسبن بزح تفتاخن نقبر لنا بفلاي خا قداي حقرنا مهرتي زي هاجر زي كاب شحن 935 جميركا اب قالسي صنيحه كتاب حجخا اب قالسي زلا حدات هاجر يا
ብዙሕ ዝገበረት ሃገር ኣይኮነትን ብድንግላ እያ ዘላ እዚ ሃገር እዚኣ ዝኾነ ነገር ካ ዝተሰርሐላ ከዓ የለን ንሕና ብፍላይ ከዓ ድሕርና ፀነፅ ተዋልድና መንእስያት ናይ ብሓቂ እዚኣ ሃገር እዚኣ ጠሊምናያ ኢና እቲ ጥመት ናትና ከዓ እንታይ ይመስለካ ካብ ዓድና ምስ ወፃና ኣብ ዓድና ኣይንምለስን ኮይና መርዓታት እንተኮይኑ ኣብ ኣዲስ ኣበባ ከይድና ንገብሮ ኣብ ኡጋንዳ ከይድና ንገብሮ ኣብ በዓል ግብፂ ኣብ በዓል ሱዳን ዝተፈላለዩ ክሪኦ ነይርካ ባዕልካ ማለት እዩ ሕጂ ኣንሕና ከም ኤርትራውያን ቁጠባ ናትና ከነመሓይሽ እንተኮይና ሃገርና ላዕሊ ክኸይድ እንተኮይኑ እዚ ሃገር እዚ ዘእገዳ ኣብ ልዕሊ ሃገርና ዘሎ ኣንሕና ባዕልና ኢና ከነመሓይሾ ዝግባና ኣንሕና ዓድና እንተኣቲና ኣብ ዓመት 1000 መንእሰይ እንተኣትዩ ዓዱ ነፍሲ ወከፍ ሰብ ከክልተ 1000 ኣብቲ ሬስቶራንት ኣብ ኣስመራ ዘሎ እንተጥፍዮ ክንደዩ ነፍሱ ምናልባት ኣብ ዓመት 30 ሰብ ተመርዕዮም ንበል 30 መንእሰይ ሲመርዓ ገይሮም እዚ $30,000 ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ፍቆድ ሃገራት ከይድና ነጥፍኦ ዘለና ኣብ ዓድና ከይድና እንተነጥፎ ነርና ሎሚ እዚ ሃገር እዚኣ ናይ ብሓቂ ብቁጠባ እውን ኣብ ላዕሊ ደረጃ ምርኣናያ ነርና ማለት እዩ ግን ንሕና ኣብ ዝኾነ ሓገዝ የለና ኣብ ናይ ህዝቢ የለና ኣብ ናይ መንግስቲ የለና ኣብ ናይ ሰራዊት የለና ንሕና ኣብ ሓደ ዓንኬል ናይ ዘይኸውን ነገራት ኣለና ብፍላይ ከዓ ኣብ ሶሻል ሚድያ ዘለው ሃገራውያን ይኹኑ ካልኦት ይኹኑ ናይ ብሓቂ ብጃካ እዚ ቻነል ናትካ ሓደ ፅቡቅ ዝሰርሕ ኣሎ ኢሉ ኣነ ኣብዚ ክዛረበሉ ኣይክእልን እየ ምክንያቱ ኣብ ሓደ ቤት ቁርሲ እንተኣቲኻ ጆርጅ ሓወይ ብዙሕ ዓይነት መግቢዮም ዝቕርቡልካ መሪፅካ ኢኻ ከዓ ትወስድ ኣብዚ ሶሻል ሚድያ ብዙሕ ዓይነት ሕማቕ ነገራት ኣሎ እቲ መንእሰይ ናትና ጆሆ ሒዞም ኣለዉ ነቲ መንእሰይ ጆሆ ሒዞም ኣለዉ ብክልቲኡ ሕጂ ኣብዚ የለኹ ገለ ይብለካ ኣንሕና እቲ ዝቃወም ዘሎ ክብረት ናይቲ ሰራዊት የብሉ ክብረት ናይቲ ሃገር የብሉ ክብረት ናይቲ ህዝቢ የብሉ ኣብቲ ዘሎ ከዓ ከም ሓደ ወናኒ ናይ ሃገር ኮይኑ መንነት ይዕድል ንሰባት ኣብዚ መፅኡ ማለት እዩ መንነት ይዕድሉሲ ንሓደ ኤርትራዊ ተሳግሮ ማለት እዩ ንሓደ ሙስሊም ሱዳን ተስግሮ ንሓደ ክርስቲያን ከዓ ንኢትዮጵያ ተስግሮ ማለት እዩ እዚ ኣባና ኣብ ኤርትራውያን ናይ ብሓቂ ዝሕዝን እዩ እዚ ከዓ ዓገብ ክንብሎን እዚ ኣንሕና ከም መንእስያት ንሕሰብ እስከ ቁሩብ ንሕሰብ ከም መንእስያት ንቃሓት ንወስድ ኣብዚ ንምፃእ እዚ ቻነል እዚ ብዙሕ እዩ ዝምህረና ዘሎ ብዙሕ ኢና ክስታይ ንገብር ዘለና ካብዚ ቻነል ማለት እዩ ኣብዚ ድራር ጀድዮ ማለት እዩ ኣብዚ መፂና ንመሃር እንታይ ኣሎ ንሃገርና ዝጠቅም እንታይ ኣሎ ንሃገርና ዝጎድእ ብፍላይ እዚ ሰራዊት ኣብ ቁሪ ኣብ ፀሓይ ኣብ ፍቆደ ጎቦታትን ሩባታትን ኮፍ ኢሉ ለይትን ሃገር ይሕሉ ቀትሪ ከዓ ኣብ ልምዓት ይወፍር ኣሎ ከመይ ጌርና ነዚ ሃገር እዚ ነዚ ሰራዊት ንሕግዞ ኢልና ክንሓስብ ኣለና ቁሩብ ከም መንእስያት ከም ክስታይ ማለት እዩ ኣንሕና ሓድሽ ዓመት ይመፅእ ኣነ ናይ ብሓቂ ጆርጅ ሓወይ እዚ ሓድሽ ዓመት ኣይግደሰሉን እዚ ንምንታይ ኣይግደሰሉ መስለካ ኣነ ንባዕለይ ኣነ ከም ሃሽም መንፈስ ናተይ ይቕየር እንተዘይኮይኑ ኣብቲ ሓድሽ ዓመት ንምንታይ እቲ ሓድሽ ዓመት መፅኡ ይኽታይ ቁፅሪ ይቕየር ኣሎ ቁፅሪ ይኸይድ ኣሎ ቁፅሪ ይመፅእ ኣሎ ዕድመይ ከዓ ምስኡ ይጎይ ኣሎ ግን ኣነ መንፈስ ሓሳዊ እንተኮይነ ሰራቕ እንተኮይነ ለኽባድ እንተኮይነ ክስታይ ንምንታይ እቲ ባህርያት ኣብዚ ዓመት እዚ ሒዘ ዘለኹ ኣብቲ ዓመት ዝመፅእ ዘይገድፎ ባዕልና መንፈስ ናትና ክሕድስ ኣለዎ ከም ህዝቢ ኣንሕና ኣብ ኤርትራ ዛዕባና ኣሎ ክስታይ ወላ ሓንቲ እዚ ሕጂ ኣብዚ ንሪኦ ዘለና ብኣውራጃ ብሃይማኖት ኣነ ኣውራጃ ዝብሎ ኣብዚ ሕጂ ምስ መፃኹ እየ ዝፈለጥክዎ ሃይማኖት ኣብ ኤርትራ ክልተ ሃይማኖት ከም ዘሎ ንፈልጥ ኢና ግን ከም ሓንቲ ሃይማኖት ኢና ከዓ ንቆፅላ ነቲ ሃይማኖት ክልተ ኣብኡ ዘሎ ምክንያቱ ኣብ ሓደ መርዓ ናይ ክርስቲያን እንተኸይድካ 5 ጤልቲ ሓሪደን ይፀንሓኻ ኣብኡ እዚኣን ናይ ምን እንተይልካ ናትዮም ኣሕዋትና ሙስሊሚን እየን ይበሃላ ኣብ ሓደ እንታ ሙስሊም ከይድካ እውን ልክዕ ከምኡ ማለት እዩ ንምንታይ እቲ መንግስቲ ገዲድዎ መንግስቲ ኣይገድዶምን እዚ ሓድነት ናይቲ ህዝቢ ሓድነት ናይ ኤርትራ እዩ ብኤርትራ ስለንሓስብ ብኤርትራ ስለንክስታይ ንገብር ብፍላይ ከዓ እቲ ባይታና ዛዕበየኒ እቲ ከተማና ዛዕቦ ክወከረን ልክዕ ከምኡ እዩ ካልእ የብልናና ንሕና ካብ ብሎክ ሓሸላ ምናልባት ኣብነት ክበካ ጀርጆ ክሳብ ጂሮፊዮሪ ትበፅሕ ኣብቲ ውሽጢ ፈረንሲ 3 ዓይነት ክስታይ ኢኻ ትረክብ ንጎ ትወፍርን ከለኻ ማለት እዩ ንሾ ኣቦ ከመይ ሓዲርኩም ትብል ሕልፍ ምስ በልካዮ ሓደ ትግረ ትረክብሲ ይበካወት ከመየኩም ትብሎ ሕልፍ ምስ በልካ ሓደ ብሌናይ ትረክብ ኣበይ ወረኩንድሩኹን ግርማ ማሻላ እናተባሃኸና ብፍቅርን ብስኒትን ልክዕ ሕጂ እንታይ እዩ ኣብኒው ንሓደ ሰብ ከባኻ ዝዓቢ ብክብረት ኢኻ ትፅውዖ ንሓደ ሰብ ከዓ ከባኻ ዝንእስ እውን ብሽሙና ፀዋዕካ ብክብረት ኢና ክስታይ ኮይና ማለት እዩ ወላ ሓደ ኣቦና እውን መርሓባ ወደይ ከመይ መንፈስ ናቶም ክስታይ እዩ ሕጂ ናይቲ ባህሊ ናትና ክንወስድ ክስታይ ንግበር ኣሕዋት
ازي اب 2025 اب إيرترا لوط همزولو هانشب حنت جزيسك يوناس نيوناس كان زاربة دهريات كسنت خليها اوكي يوناس اوكي تمام هايله كمدما جرماي تسفانكيل تبهلو لهم فيديو سلا زي بالكم اك قبرك ما يكن لبورم فيديو قتل يوناس يغرتا سلام جرجا حوي انا كو حد شايكون كنعخه حاشم حوي كا سلام نعخه قتل انت كبل دلي جرجا حوي بالطعم يزبنا كا خم توترو كومون يخبرك بزيادة بتيت قبرو اب دلكابت ناي تهاجر اقبرات ابناي حزباو جنبارو خن ابتناي دل السراويت يخون ابتي تسرحو سراحات ولدف دف دي بالنجرات نهزبي ارترا بمولو بهايمانوتو بكل بتيت قبرو نجرات انا خيد نقخ حلف عيدلني بزا اقاطامي نمولو هزبي ارترا سراويت ارترا منغستي ارترا نزخونه مالتي كل ارتراوي رحس حدش عمت كبل يفتو قصيله جرجا حوي حدا غزي تقاوم نيره حدا غزي وتهدر نيره اجي اتي ديبصحنا يا نجر ويتي دير انا يا نجر اتي نسوم زبلو دلو يلن غنا اقاطام خينو تخبلز دلانا سراويت صريفه يفلتن حزبي صريفه يفلتن اتم قوام كاليو اتم صراف كالي سلاز انت يخبل دلي جرجا حوي نعاخا نسدرا بيت كان رحس حدش عمت قوم دمان كل حزبي ارترا نمول حزبي ارترا ابزهلو يهلو رحس حدش عمت اذا عمت كا عمتنا تمثل الله قومي لخصلنا تسفا قبر جرجا حوي كاله كنقف حسيبا يره منقف خلي خان لما عنتي مغنياتو بفيديو مصيخا سبات لزاتخا ምናልባት ግን ኣብቲ ኮመንትታት ብዙሕ ግዜ ማለት ከም ትፈልጦ ነተኸታተልናት ኮመንትታት ዝመጽእ ሓበሬታ ኣለሞ ክትእክበን ንዓን ከዓ ደስ ብለኒ ቴንክ ዩ ዝኾነ كان زاني مودات يسمعكم يونس ኣብቲ ኮመንትታት ገለ ኣብ ኮመንት ኣብ ብዙሕ ቪድዮናትካ ዝከታተሎ ማለት ይኸምትልሞ ገለ ኮመንትታት ይመጽዩ መልሲ ግናተን ዘይምለስ ገለ ኣለሞ ኣብቲ فيديو مزرقح كاي دحر خلته ثلاثه معالته هسس كتب له تسفا يقبر زياتنا تيلوا كنقفي حاسبا يرق من كفت خلم معنتي ثانك يو انا نزيا خمزي عينت بلاتفورم كخفت كعب زبل لو هي غيرني رقن معالته خلل نيرو يغني لي كل غاتكم تبوز اللهم ملغت صبغيو حريه سكي صغخه ملغت قد في انا بطاقه يحزنكم من الوقت بقى ملو حزب ارترا ما سلام يا تشاو روحوس حدش عمتي يكبر الكا امين هلو جوكو مرحبا حريه مرحبا حبايبي انكو عنا بسنا يكوني حدش عمت ابقعنا زحلف قنياتنا كريستماس ونطبق انكو حلفه بحجون زمص زلو حدش عمت 2025 ملا حزبي ايرترا او يكون اب وصاي نكلو حيلتات مكلخار ايرتران نكبر بريزيدنت هاجر ايرترا اتو اسياس افورقن سلام بملو عالم ناي عامته طعنان سلامن قسانتن كونلنا يمنه ምናልባት ኣብ ከባቢ ይትኮስ ስለዘሎ ኣብዚ ውን ኣጋጣሚ ትሪዎን ተዳሃሊኹም ኣብ ኢመርጀንሲ ዘለኹ እቲ ናትካ እወ ምናልባት ቤተሰብ ስታይ ገይሩ ስለዘሎ ተዓፀኽዎ ቪድዮ ከመይ ይመስል ሓንሳብ ሪኢኹም ኣለኹም ሕርያ ሃይላ ኣፈንዲ ይባሃል በቃ ዳሃን ፀገም ሃቲ ከተዛረብ መልእኽትኻ መሓላለፍ ሕርያ ያ ሶ ስለዚ ጆርጅ ሓወይ ናይ ብሓቂ እዚ ሲ نويح عما زصبي زنفركو نديو بطعم سربرايز كوينه غاطام سق يلخفت مسبلكوس وا جورجو لايف و ماي جود تا انا زحلمو زنبركو جورجوس معاسيو اب لايف مصيوسي فيت نفيت مسزبو مسمنسياتو اتي كلناتو صباقي نوسو كفسب نناتو صباق لو نديو سلازي اتي صباقها ازي بهغو سلازنبركوس لاي بحق تحقيسه مالتي بساعات زي كم زراخايو كم اب ستايزي طعم بوتا اندهالو كلخو كن وايناتي لمالتي بفلاي دماني حجي حدش عمل سلازغونه دما سلمنت عينت كبر حزبي نت كبر ناتكا صعبي ابز ساعات زي زلو بلايف اتيو خي يوهانا زي بليلي مو جورج حوي ناي بحقي ازي انا اي هوب كتقصلو مالن سيرداني وتي هوت ودسب كم تدليو زي كونس كم تطعمو يزغبر رداني تي هوت مع سلايف تاعتو مع سايتاتون فتي كوننسب لايف تاعتو فيديو مليو تزلو نغرات كستاي زغبر جن I hope نبعلونا ناتو صباقة سلازلو تلايف كتاعتو كلها زلو صباقة مقرات فيت نفيت مسحوات كامس بيت مسكولو صدراها إن شاء الله مسكولو هزبها أب بتفيدو نفونا ناتو استيالو ونديو
I hope جن زي قصالي كخون حجي نبعلي سيبوا عطان حدش عمت رايلو نخون مسيو ولا يقصلوا نخون كم سأني حموس لذي كم تنفوت وكان نفكر كان جورج حوي مستخون نصباغها كل جزء كم زنات ملالانا كان كيد سيب لأنه موني نقولن هاجراويان ميداتات بقونو عزقل جلازل وادماني بزعقات أمزي سبسكرايب كنقبر لايك شير كنبل كنتحقاقز أنا ونبعلي حرية ميديا زبلالني حرية هي لافندي سنة بابايتي أسلازي حبيرنا ونبحنساب هين كنبل كنسرحن كم زي حجي ديسكاس كنقبرون صبغ نقر سلازو هنا جرج حوي نزيادة سلام كبلني وهانا كبلن تيناتي ستايك قال سلاز دلو خيب مون ذهب كان نعدل بلب خمس جنا كاين كلهم أودينس سني لهم سمعون كمس جنوم دقيمة دقاقيمة نملا حزب يتراوش زلوا أو تعزلوا نملا حزب عالم سلام عنا فقر زلوا عمتي كبر لنا خبلي دلو ما يغني لنا ذهب كان نعدل جرج حوي دقيمة يغني الحرية يغني لنا كبرتي هبلنا بتعمي لوم زربا وان مدرخو أقد أسس خون زربا كابنات كمال اختخي وسأنا خلنا دما أبزيا زلهم كلهم لا يقبروا تا فيديونا بكالوت كتبتح كم تازبلو تدما نخلو تسبوق كجبر التسن نحنا كنريون دلي كنسمعون دلي هما عين السرح نزو سرح زلو كانت تبابع لنا تسبوق درفي سرح تسبوق سرح يسرح ندحر زي التبابع كايوم كالا جزي ميديا سلازخونه نتي سب سمع زغل ويون سب زكاتلو زلو كم غبرو قدديم اتسب زغبرو زلو ببزح زي تفتوان دحر خين كادما نتسب نتد دليو نجر كل وانا تدلينا كانت تبابع كان كلالنا بفلا ميديا حيل لنا نفسه كفسب حيل له ويو انت تسمع من لايك تقبر من شير تقبر انت عند بحري كما عبلي خات دلي نسيو تسالوا سلازي يغني لنا طب بتليفون تقولوا لي دلهم تليفون قبلك ما يكلني سوري باللينك اللي بتلينك دحراتهم قبلكم خلي هاشم لينك سدلك ماله هاشم كتكسلت خلي حريه شكرا يغني لنا واستاذ حجي انتاي مثلك زياناي حرياسي ابان كلو ملي قبله كاب كلتا معلتي ثلاثه معلتسي كمزي ابزي خستاي غيركا نتي منسي وي نتي حزبي رئيتناتو كغلصون كمزون صبوق يو تي انا حريه طراي ملي قبلا بل حريه يلاتا كلها حجي انت له مثلك ممهر جرجو ابزي انحنا ناي بحقي اب زي خون حشويه اب زي خون نغراتنا زلنا كبا جمير كمالتيو እዚ ገዲፍና ኩሉ ድሕሪት ገዲፍና ንሃገርናን ንህዝብናን ዝጠቅመና ነገር እንታይ ይልና ክንሓስብ ኣለና ብፍላይ ሲ ተቃወም ደግፍ እዚ ዘይኾነስ እቲ ሃገራዊ እንሕና እንታይ ዝብል ካባ ጀሚርካ ማለት እዩ ሓደ ሰብ እንተተቃዊሙ ወይ ሓደ ሰብ ኣብቲ ሓሳብ ኣነ ሓሲበ ዘለኹ ኣብኡ እንተዘይርዒሙ ሲ ተስግሮ ማለት እዩ ብሓደ ነገር ተጽድፎ ማለት እዩ ልክዕ ካብቲኦም እውን ከምኡ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ እዚ ግን ነቲ ህዝቢ መቃቂድዎ እዩ እዚ ነቲ ህዝቢ እትዮም ሰባት ከዓ ከምኡ ዝገብሩ ኾነ ኢሎም እዮም ከምኡ ዝገብሩ ኾነ ኢሎም ነቲ ቻነል ናቶም ንገንዘብ ንክስታ ክገብሩ ናይ ብሓቂ ብለከለኹ ኾነ ኢሎም እዮም ከምኡ ዝገብሩ ንምንታይ ከምዚ ዝገብሩ እንድዒ ጽባሕ ከዓ ነፍሲ ወከፍ ሰባት እዚኦም ከምዚ ዝገብሩ ዘለው ተሓተቲ ምዃኖም በቲ ሕጊ ክስታ ክፈልጡ ጥራይ ኣለዎም እዚኦም በቲ መንእሰይ ይፃወቱ ኣለው በቲ ህዝቢ ይፃወቱ ኣለው በቲ ሃገር በቲ ሰራዊት ሕጂ ሓደ ሰብ ይፃረፍ እንከሎ ምስሊ ናይቲ ሃገርናትና ንኸይድውን እቲ ማንዴራ ድሕሪኻ ጌርካ ትፃረፍ ወይ እቲ ሲልና ኢትዮም መራሕታ ብኤርትራ ዘለው ጌርካ ካብ ትፃረፍ ኩሉ ኣውሪድካ ተፃረፍ ከም ድላይካ ከም ፅሉል ማለት እዩ እዚ ኩሉ ነገራት እዚ ክተርፍ ኣለዎ ምስሊ ናትናሲ ብምዕራባውያን እንታይ ምዃኑ ባዕልና ንፈልጥ ኢና ዝያዳ ካብቲኦም ምዕራባውያን ነቲ ሲል ናይ ሃገርና ዝድውኑ ዘለው ሰባት ንሳቶም እዮም ዝገድና ዘለው እሶም ከዓ ሃገራውያን ኢና ባህልቲ እዮም ባንዴራ ክንዲ እዚ ገይሮም ሕጂ ኣንሕና ኣብ ገደል ኢና ንኸይድ ዘለና ብፍላይ እዚ መንእሰይ ኣብ ገደል እዩ ዝኸይድ ዘሎ እቲኦም ዝወስድዎ ዘለው ሰባት ከዓ ካብ 7-8 ሰባት ዘይሓልፉ ብውሽጢ ነንሕዶም ተደዋዊሎም ንፀራረፍ ነንሕድና ክስታይ ንግበር ተባሃሂሎም ክስታይ ዝገብሩ ኤርትራ ኣብዚኣ 2024 ዓመት እንታይ ገይራ ይልካ እንተ ሓቲትካዮም እዚኦም ሕጂ ሃገራውያን ኢና ባህልቲ ሓንታ ይፈልጡን እዮም እንታይ ገይራ ኤርትራ ኣብ 2024 እንታይ ይልካዮም ክንደይ ዲፕሎማሲታት ኣትዮም ኣብ ኤርትራ እንታይ ይልካ ንዑ ፈቂዶም ደሚሮም ሲ ክስታ ክገብሩልካ ኣይክሉን እዮም ሕጂ ንሕና ኣብ ዘይኸውን ነገራት ካብ ንኣቱ እዚ እንታይ ዲመትልካ ሃሽም ኣብዚ I think እቲ ኣነ እንታይ ዝብል እቲ ሚድያ ኩሉ ዓይነት ሰብ እዩ ዘሎ ብፍላይ ሚድያናትና ኩሉ ሰብ ብቁዕ ወይ እውን ተማሂሩ ወይ እውን ብሰልጢኑ ወይ እውን ብትክክል ነቲ ሃገር ብኡ ከገልግል ስለ ዝኽእል ዝመፀ ኣይኮነን ዘሎ ዘርከበ እዩ ዘሎ ኣብቲ ሚድያ ጥራይ እቲ ሰብ እንታይ እዩ ነይናዩ ንቅድሚት ከምፅእ ዝደሊ ሰብ ባዕሉ ክውስን ክኽእል ኣለዎ
ህዝብና ባዕሉ ክውስን ክኽእል ኣለዎ ሕማቃት ኣለዉ ንፍዓት ኣለዉ ነናቶም ብልጫ ኣለዎም ናይ ቲክቶክ ኣለዉ ናይ ዩቱብ ኣለዉ እቲ ሰብ እንታይ ይገብር ዘሎ ነቲ ፅቡቅ ከተባብዕ ክኽእል ኣሎ ክርዮ ኣሎ ከተባብዖ ክኽእል ኣሎ ነቲ ሕማቅ ድማ ብዘይ ምርኣይ ክንዲ ብፀርፊ ብገለ ዘይኮነ ኣይትርኣዮ እንድሕር ሕማቅ ኮይኑ እቲ ሰብ ባዕሉ ክገድፎ እዩ ሰብ ዝፈትዎ ነገር ንክገብር ከተተባብዕ ኣለካ ሓንቲ ሰብ መፂኦም ፀኒሖም ወፂኹም መስለንዳ ቪድዮ ጌርኩም ፀኒሕኩም እስከ እቲ መንእሰይ ናትና እንታይ መስለካ ጀርጃ ሓወይ እቲ መንእሰይ ናትና ሲ ካብ ዝኾነ ከምቲ አንተ ዝበልኩ ሃሽም ደቂቃ ኣስቴር እስከ ሃየ ሰላም ዓብ ሰብ ከመይ ኣለኻ ጆርጆ ሓውና ከመይ ኣለኹም ስድራ ኩልኹም እግዚአብሔር ይመስገን ከመይ ኣለኺ ከመይ ትኾኒ እንኳ ደሓን መጻኺ እንኳ ደሓን መጻኹም እንኳ እዚ በዓል ቤተይ ገብረዮት ሃይለ ይበሃል እሱ ነዊሕ ይከታተለካ ፕሮግራምካ ብጣዕሚ ይሕጉሰና እዩ ትምህርትኻ ኩሉ ርሑስ ሓድሽ ዓመት ንመላእ ኤርትራ ንህዝቡ ንሰራዊቱ ንመንግስትና ሰሰናይ ጥዑም ዘመን ይግበረልና ንኩላና ጸጋ ጥዕና ይህበና ስራሕካ ቀጽሎ ብጣዕሚ ደስ ዘብል ትንታኔኻ ትህብ ካብቶም ካልኦት ናትካ ብልጫ ኣብቲ ናይ ዓለማት ዘሎ ሚድያታት ኣስተርጉምካ ትህቦ መልእክቲ ብጣዕሚ ትምህርቲ ብጣዕሚ ደስ ይብል እዩ ቀጽሎ ይቀኒልና ተጥዕሙ ሰናይ ዘመን ይግበረና ኣብ ዓድና ከዓ ተዓጥና ናሕልፎ ግዜ ይግበረና يغني لنا عقل مع البيت كن انكم عبز بكعكم كلكم يدلي امين سلام جرجو كميل لك مرحبا دعان لك نوح جزء مسكن كميل لك سعود عمت روح سعود عمت انكم عبز بكعنا انكم عبز سلام ابزي كلتشعن اسران عمشتنا بصحنا قصلو تتقبروا دلها موياتات بتاع من ندنقوينا كافت زولو ميداتات دوارا دروخن زيلو درجة رقاقيتنا ينسبو ستمعنا يغني لنا كبرتي هبلنا تحقاقيس كاي يقولوا أجوها تراي أجوها قصلو سبوانا سعود عمد هابي نيو بونو عنو اوكي جراسي أكشي بنا يغني لنا جنزبكم تشاو أنت نقول حتى كادرين يردن دعنا كان بدي حتى كاين ايش دحان كاب جزينا من كم زخ قبر كفتني على رياكشن هاي تسب كريه اللي فتينا كقبر كفتني لو مو قرب نعيون حدش كوين نلو بكاتم سيفر كون جن بزغله دحان كان جزيك نرخب كفتنينا سويس ونويس سلازغفو أبسويتون رخوا كان دعرز كال كوينو وطرا غير كان دعرز كان لي تنرغب دخلينا ان شاء الله وقاعد حجوكم اب لايف كوين نرغبنا الى قطرخ قبراي كلون دي قبلتي انا جينا دعنا الحمد لله خير روحوس حدش عمد دقيمة فيش شاباي تسفيت كمرما ولدعب اللهم زي تزاربكم هيه من يزارب يسكت عن تسفيت ولا نو اسكت من يقدم دحان زخونه تزارب حريقهم هاي سمع الله انا عايز يس من يتزارب زلو تسفيت يا غبي اوكي مرحبا تسفيت يس رحس حد شعب ثانك يو جورج كل بديك رحس حد شامت نعاقان سدراخان فعلتنا عاو كنتشان عسران حادن أبين فستري جميرنا هنا مع نصب يستحجب عن سوال لنا Happy New Year to all your family and then كل زيك ستايدلو ميرتراويا أنتي ملختي هذا اللي عنا كنتشان عسران عم مشتنا عاها كم زلها عند قتلك جنو كابزوم جنمار جانا حربيات عبوتات تاريخ زفوت والسوساتات كابزوم حدثتي وارساي كاب كلاي كدما يزوريا جمير كاسكاب حجدولو انترفيو انت اكبر كهم ديسكشن تتمت نزي ابغرابتنا لو زغب عبلا خدخن حسوت تاريخ تفلشون تتقفشلو غنو هانو خن متتمنتان كومنت تتقبر دلها تصبوي نوعيكم كندنا كدلو غنو ينو انترفيو عين تمز كوفي كان يمرو هيستوري مدرسة
ዘሎ ኾታት ንተዛረቡን ንዕኡ መልሲ እናሃብካ ተፍሽለሉ መገዲ ምክንያቱ ናና እሶም ሓሰት ኳ ክሰርሑ ደይ ሸገሮም ስንሕና ሓቂ ክንዛረብ ብጣዕሚ ዝፈልሐካ ኣሎ ኢንሻአላህ ካብ ኣብዚ ኩነታት ናይ ግንባር ዓሰብ በዓል ባጫ ደቤለ ዝገለፅዎ ሲ ብኣካላዊ ዝነበረ ማዓሰብ ኣሎ ሕጂ ተሓሶት ኣብ ዝካየድን በዓልና ብኣካል ክንሽሮ ከለና ዓብይ ሞ ኩሉ ግዜ ቤን ረኽበ ድብል ነይረ እዚኣታ ምክጥቀመላ ርሑስ 10 ዓመት ግምት ግብርላ ታንክ ዩ ቨሪ ማች ኣቐኒለይ ثانك يو تسفيت يغنيلي رحوس حدش عمت يا كله كنحسبلي ندحان بيا زياده كوا حج انترنت ميدياناتنا بفلاي اريتريا ميديا نتورك زبال حدش شانل كابيرترا كله صات انترفيو نا غبريه مصسله زلو يمصى على تقدم يقرب زحلتات نيرن بر حج الله تخكل الله اشي كتل يس ودي ياصلك انا مالبات مسمار ودو قتل ካብ ኣዲስ ኣበባ ዝደውረልካ ዘለኹ ንመጀመርያ ግዜ ሊቭ ኣትለኹ ጆርጆ ብዙሕ ኢኖቬሽን ተምፅኢኻ ንመጀመርያ ግዜ ዝገርመካ ኣይ ዶንት ዩ ኖ ብውሽጠይስ በቃ ኣብ ሊቭ ኣቴ ክዛረበ ኢለ ሓሲበ የፈለጥን እንዴ ኣጋጣሚ ናትካ መደባት ግን ብጣዕሚ ስለ ዝስሕበኒ ብዙሕ ኢኖቬሽን ስለ ዝረኽበሉ ብዙሕ ስለ ዝመሃረሉ ብዙሕ ዋላ ብዋሳ እውን ሓተካ ነይረ ብዝኾነ ኣብ ዝኾንካ ይከኣልኒ ኒልካነ ነርካ ኣብ ዝኾንካ እንኳን ኣይከኣልኒ ገይልካ ነርካ ብዝኾነ ግን እቲ ኣጋጢሙ ዘሎ ናይ 1 ዓመት ናይ ልደትን ካልእን ንኩሉ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ኣብ ደገን ርሑስ 1 ዓመት ይግበረልና ሓደ ህዝቢ ሓደ ልቢ ከምቲ ናይ ቀደም ከምቲ ናይ ኣቦታትና ክንሰምር ድማኒ እግዚኣብሔር ይሓግዘና ብዙሕ ክዛረብ ኣይደልን እየ ይቐኒየለይ يقني اللي زحوي رحوس حدش عمت يكبر الكان عخان صدرخان فتوت خان دما اش ثانك يو اش دي تزار جون محاري اوكي كم جو درام بحال سلام الله خم يلا كله طناها كبل دلي مرحبا رحوس حدش عمت جون محاري كبعد انجليزي كلتشان 4 صبق كنفات حليفة نتيوم صلاتنا تعنو نفتوتنا خان لعل سبب كلتشان 5 نقبلنا كابزين علي كتيل كاخري عكاب بطعمي قصدنا نحقسك باخان حقس كم تيم سنة أفترحنا نعاخنا سمعنا سرحنا نقبر نعاخنا سمعنا كل ميانا نقبر مو كابزي زل خيا معامل كخا عنهم ليك تسفان قبل مرتين حجها بزي امس خير الله اولادك كونغراليشن كنبل ندلي كم اول نهز يترى عوتن اسرطني من يلو نزل تشان حمشن كا نبعل بلصقنا نمنه ناب سلام بحاده تمرت بحاده كمتي هون دابلنا نسوا زورنا هون دابلنا نهاجرنا خمسه كم يمنه مو اتي عوت بعلنا سلدرأنا يو تكايدا بعلنا سلدنبرنا يو نعانا دقد سنة يكونا بس تاتو بخمو عين الدهالل أجوها برت نعانا خابرت عنا كولا كايدا لمو نقول له سيدي إيرترا سلام من كسانة كند نسمر حنا خا عاوتنا سالتون دخيمة خيبة لي أمو خي قيرة كل الدول دلو ناتو صنعت يرلينا كولا يدلي أجوها صاخا وصلوا بأكل كأخذ أنا أخذ بمعرض بولكي أنا بتنات كامويا كأتي دلوا لهم سافر يدلوا شاوكم الليل Thank you يغني لنا نقول لخاتكم جون محاري ياسو خا أنت بتزاري كان يركعن you're welcome ريتو خاطب هاشم كمل سكان كن ودينا حجون حدش عمد celebration ناتكم كي حزاكم كان هاتكم ون زيادة جن دريتو ممكن سمعكم نفتو يغني لي جورج حوي انت كنا تقاتلتي نايزي channel ناي جورج ودرار نابنت حجي اذا انا سي انتايو ابت مدبات نسخه تقربو كل غزي نابنت بزح ززارب سب بزح ززارب اتز سمعيو نتي ززارب زرما مالتيو واي بكومنتي واي كاب زخونه نا بلا مالتيو اجي نايتيوم ناي زتفلاليه الرأي زلوم بزتفلاليه
ሓሳባት ዘቕርቡ ማለት እዩ ገለ ሃናፂ ገለ ከዓ ዕናዊ ገለ ከዓ ሓድነትን ስምረትን ናይ ህዝቢ ኣህዛብ ዝበታትን መደባት ዘቕርቡ ኣለዉ ሕጂ ናይትዮም ዘቕርቡ ይኮነን ኣነ ክዛረብ ዝደሊ ማለት እዩ ናይትዮም ሰማዕቲ ንስኻ እንታይ እዩ ንኣኻ ዝጠቕመካ ወይ ከዓ ኣየና ይተሓቂ ዘሎ ናይቲ ዝዛረብ ናይቲ ኣጀንዳ ዘቕርብ ዘይኮነሲ ናይ ሰማዒ እዩ ሕጂ ክንሰምዕ ከለናሲ ኣነ ከም ናተይ ማለት እዩ ከም ናተይ ባህሪ እንታይ እየ ትሰምዕ ማለት እዩ ብዛዕባ ሃገርካ ብዛዕባ ዓለም ብዛዕባ ኩሉ ነገር ክትሰምዕ ትደሊ ኖ ሕጂ ገለ ኣነ ብዝርዳእኒ ማለት እዩ ጌጋ ርድኢት ዘለዎም ገይረ ይወስዶም ይገጥፎም ኣነ እቲ ሃናፂ ምስ ናተይ ኣተሓሳስባ ምስ ናተይ ኢንትረስት ምስ ናተይ ድሌት ኣብ ዝኸይድ ከዓ ትኸይድ ማለት እዩ ሕጂ እንታይ ይኸውን ኣሎ ማለት እዩ ነስኻ ስራሕካ እዩ ብዙሓት ሰባት ክመፁኻን ንብዙሓት ክትምህርን ክትነኣድን ትኽእል ማለት እዩ ብሓፂሩ ሕጂ ኣነ ምስ ጆርጅ ሓወይ ነዊሕ ግዜ በቃ ማለሲ ሕጂ ንስኻ ብጀካ ናይ ሃገራዊ ናይ ፖለቲካ ናይ ገለመለ ናይ ዓለምን ዘይኮነሲ ብናይ ቁጠባ ናይ ፋይናንሻል ናይ ብዙሕ ነገራት ትምህርቲ እውን ስለትህብ ኣብ ዝተወሰነ ግዜ ኣነ በቲ ናይ ሃገራዊ ኣረኣያ ናትካ ኣነ ንኣኻ ይቅበለካ ይነበርኩን ግን ነቲ ካልእ ኣበርክቶ ናትካ ይቅበሎ ነይረ እዚ ከምዚ እቲ ስታይል ትረዲእካ መወዳእታ ናይ ዝዛረቡ ዘይኮነስ ናይ ዝሰምዑ ኣየነይቲ ቅጫ ንኣኻ ደስ ትብለካ ቅጫ ማሸላ ድያ ወላ ብልቱብ ወላ ስገም ንስኻ ኢኻ ትመርፅ ትኽክል وكل ጊዜ ካ እንደገና ቋሚ ገበነኛ የለን ተመሊስካ እውን ክትሪኦ ኣለካ ይምለስ ማለት እዩ ማለሲ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናተዕረየ ዝኸይድ ነገራት ስለ ዘሎ ምስትውዓል ኣነ ነስተውዕል ኢለ ዘለበዋ ክሕልፍ ዝደሊ ኣብ ኩሉ ሕብረተሰብ ነስተውዕል ቋሚ ፀላኢ እውን የለን ኢለ ዝኣምን ኣነ ስለምንታይ እቲ ሎሚ ፀላኢኻ ዝነበረ እቲ ዘጥላእካ ነገራት ንኡ ኣዕርይዎ እንደገና ዘፋቅር ሒዙ እንድሕር መፅኡ ክትቅበሎ ኣለካ ብኸመይ ትቅበሎ ጥራሕ እዩ ሕጂ ንሕና ንብረፅ ማለት እዩ ኣነ ንብረፅ ኢለ ክላቦ ዝኽእል ንስማዕ ሓንቲ ግዜ ብዙሓት ኣለዉ ሕጂ ኣነ ካብ ሶል ሚድያ ገለመለ ሕጂ ንገለ ጠቂሰ ንገለ ንኸይሓድግ ኣበርክቶ ናትክም ቀሊል ነገር ኣይኮነን በፍፁም ዝያዳኻ ቀፅልዎ ኢለ ኣነ ንኣኹም ዕድመን ጥዕናን ይሃብኩም ንኩልኩም ማለት እዩ ምስ ጆርጅ ሓወይ ኣብ ናትካ ቻነል ኮይነ ነቲኦም ካልኦት እውን ዘመሓላልፎ በቃ ኣጆኹም ጥራሕ እየ ክብል ዝኽእል ብሕልፊ እዞም ብቋንቋ ኣምሓርኛ ነዞም ናይ ሕማም ባሕሪ ሒዝዎም ዘሎ ብቋንቋ ኣምሓርኛ በቲ ዝሰምዕዎ ቋንቋ ገይሮም ነቲ ሓቂ ዝቃለሱ ዘለዉ ኣለዉ ባይናክ ዘናይ ቀንዴል ገለመለ ገለስታይ ዝበሃል ማለት እዩ በዓል ቢንያም በዓል ዳዊት እዚኦም እውን ክነተባብዖም ኣለና ኣነ ኣምሓርኛ ስለ ዝሰምዕ ንኦም እውን ይከታተልዎም እየ ስለምንታይ ክነተባብዖም ኣለና ነዚኦም እውን ስለምንታይ ንስኻ ንፀላኢኻ ሃሪምካ ገለመለ ዘይኮነሲ እቲ ጌጋ ርድኢት ናቶም እዚ ዝሓቅና በልካ ብዝሰምዖ ቋንቋ ጌርካ ምርዳእ ቀሊል ነገር ኣይኮነን እሞ ኩላትና ያሱ የቀኒልና ቁርብኩም ካልፈካ ነዚኦም ደይ ተዛረቡ ዕድል ክንቦም ሰለሞን ዌልካም እስከ ድሕሪዩ በረኸት ኣሎ ኣስቴር ኣላ ከምኡውን ኣርዓዶም ኣለኹም ግን ሰለሞን ሃየ መርሓባ ሸተት ክንብል እሞ የቀኒለይ መምህር ጆርጆ መጀመርታ ንዓኻ ክምስግነካ ፈቱ ዕድለኛ እየ ንስኻ ሓያል መምህር ኢኻ ክትምህር ከለኻ ከዓ ብስምዒት ናይ ሃገርካ ፍቅሪ ሃገርካ ኣብ ቃና ድምፅኻ ይስማዕ እዩ ኣለኹ ድየ መስመር የስ ኣለኻ ፅቡቅ ይስማዕ ኣሎ ሰለሞን እወ እጂ ካብቶም ንመዓልቲ ኣነ ዝኾነ ወልፊ የብለይን ናይ ዝኾነ ወልፊ የብለይን ነፃይ ሓንቲ ወልፊ ዘላትኒ
ساعات كل تغوت كلهو ناتكا انداسمعكو ناب غزا ملس مالتي ناتكا كالايت اندحروريكا يفتشا يسمعي كلن كتاتلني ስለምንታይ ዝከታተሎ እንተል አና ኣብ ሓቂ ዝተመርኮሰ ምስ ጭብጥታቱ ምስ መርትዑ ዓለም ለኻዊ ሃገራዊ ከባቢ ስለተቅርብ ንሱይቲ ፈትፊትካ ቅሪብካ ከይደኸመ ከይፃዓረት ህዝቢ ንሰማዒ ስለተቅርበሉ እዩ እዚ ዝኸስር ሕብረተሰብካ እንድሕርሃልዩ ክሰማዕ ኣለዎ ክመለስ ኣለዎ ክመሃርን ክፈልጥን ክኽእል ኣለዎ ብዛዕባ ሃገሩ ሕጂ ኣብ ዓድኻ ጥራይ ሰላም እንድሕር ኮይኑ ኣብ ካልእ ርሑቕ ሃገራት ዘሎ ፖለቲካ ዘይፀልወካ መስለካ ጆ ፖለቲካ እንታይ ምዃኑ ኣብ ናትካ መፂኡ ክመሃር ክእል እዩ መን ንመን ይፀልዎ ኩሉ ነገራት ማለት እዩ ስለዚ ጆርጅ ሓወይ ንስኻ ነዚ ሎማዓንቲ ምፅኢኻ ዘለኻ ብጣዕሚ እየ ዘመስግነካ ውፅኢት ናይቲ ዝሓለፈ ናይ ስራሕካ እዩ ካብቶም ዓበይቲ ኣለውና ኢለ ዝምክሐልካ ሰቢኻ ክትጥንቀቕ ኣለካ እዛ وريتاتك مثلا سلامون اوكي استير اسك قلتلي تحن سلامون حساب زملس اوكي استير اسك قلتلي تحن سلامون حساب زملس استير سمعك له دمتي يسمعنا الله قلنا كلتا ثلاثة دمፅ بحنسا اسمعنا الله هو اسك حجخه ما يسمعك مالو قال لي ام تي في ولعهم الله مثلا بدحريت هو تي في ولعكم زلهم ايقدن كنسمع معين انا سبغ سمعك له هجي كالوت كما يسمعوا لهم قلنا حدا زرب الله بينا يدمت الله ندعي حجي قتل دحنا انت بزنا بري مثلا حجي صبغ تسمع لغي اوكي ما انت ما قبل بطعمي تحقيسه خمزي مرعي انا ناتكا ازي تقاطعت استاذ عرفني دليله مخنياتو it's not just about politics or economy or something كل ነገር سي بحاده اكيبك بحصر زبل غيرك إيها قصتي تجبره. أنا ديد الله ولا. تبغى تسمع لها سير. شباي ميت كبر راسك من البات هذا سبكم يبلا لكن أنا كنت كاي مثلاً ناتكا والحين. نايجلي أم تي في بدحريت الله مثلاً نايجلي تي في سمع الله هو ندات زارك الله هو نزيد سلام. هو سمعنا الله. شباي سكميت كبراتهم كالوت متيهم زلهم دم فيديو كبر بليز. أنتي فيديو غير كنت دايما متيهم كتوك مايكلنا وأنا هاتو بزح حساب سلزله. شباي كتل إسكت حن أستير كسبت ملص. أوكي أنا الله. لا دحين ناتكدم سك كسب استخاخ لك شباي ما يزارب دحريوك أدلك بكيه. أوكي ده تسمع الله مش؟ تبغى سمع له يا. اوكي ناي بحكي وكعمو نابزي روح اسمع على بصحنا جورج حوي كله تسبورو لهات كمدبات تساعدوا اوكي استير حسب 100 جبريا نسمع كلنا قن شباي زارب سلو 100 جبريا حسب سكه اوكي اوكي غزارب دو بلا كلام يس شباي كتل سوري كتل قرب يا صغار تناكي اوكي صبو مجمبريا دخلو حزب ኤርትራ ውሽጥና ብደገን ዘሎ ርሑ ሰዓት ዓመት ብፍላይ ነቲ ዋልታ ሃገር ኮይኑ ታ ሃገር ዝከላኸል ዘሎ ሰራዊትና ብምቕፃል ጆርጅ ሓወይ ከምቲ ኩሉ ንፈልጦ ስደት ንኩሉ ፀላዊ ኮይኑ ፀኒሑ ብፍላይ እቲ መንግስትን ህዝብን ዶ መሃሮ ህዝቢ ከም በዓል ከማኹም ፀለውቲ ኣብታ ሃገር ክተፍርዩ ዝግባአኩም ብዙሕ ብሰንኪ ምትእታዋት ዕራውያን ካልእ ንመሎ ብዙሕ ክሳራታት ናኸሲራ ፀሒና ሕጂ ግን ኣምላኽ መስገን ኩሉ እቲ ሓቂ ፈሊጥኩሞ ነቲ ህዝብኹምን ሃገርኩምን ኣብ ምምርካት ደው ኢልኩም ኣለኹም ብፍላይ እቲ መንግስትን ህዝብን ነምሃረኩም ምሁራት ማለት ፀለውቲ ኮንኩም ሰባት ኣዝዩ ነቲ ቁጠባኹን ነቲ ህዝቢ ብጣዕሚ ኣሸጋሪ ፀኒሑ ነይሩ ብዝኾነ ሕጂ ግን ናይ ብሓቂ ከምዚ ከማኻ ብዙሓት ነቲ ሃገር ኣበርክቶ ትህቡ ዘለኹም ነቲ እሽተይ ወለዶ ተምህርዎ ዘለኹም ሓንቲ ፖለቲካ ዘይፈልጥ
ኣማራፂ ህዝቢ ኤርትራን ገዛእትን ዘይፈልጥ መንእሰይ ዝፀድፍ ፀንሐ መንእሰይ ሕጂ ናብ ልቡ ይምለስ ኣሎ ማለት እዩ እዚ ከዓ ዓብይ ኣበርክቶ እዩ ምክንያቱ ቀሊል ኣበርክቶ ኣይኮነን ትገብርዎ ዘለካ ቀፅሎ ከምዚ ኢሎም መዓልቲ ላይፍ ምእታውካ ኣዝዩ ብጣዕሚ ፅቡቅ እዩ ከምዚ ሓፍትና ተዓንተ ወይሲ ብኮሜንትን ብካልእ ኢልና ንፅሕፍ ትሪኦ ዘይትሪኦ እውን ኣይንፈልጦ ኢና ግን ንከታተለካ ኢና ትገብሮ ኣበርክቶስ ብጣዕሚ ፅቡቅ እዩ ኩሉ ስቡ እንዳሰተየስ በኣኻ ይትዛረብ ኣብቲ ትገብሮ ነገራት ማለት እዩ ብፍላይ እዚ ሕጂ ተምፅኦ ዘለካ ብእንግሊሽ እንዳተርጎምካ እቲ ትገብሮ እቲ ንሕና ዕንቀፍ በለኒ هو ናይ ማሓቂ ሓቂ ትዕንቀፍ ሕጂ ኩሉ ሰብ ይትከታተለካ ሰዓት ክንዚ ካኣቱ እንዳበላስ ንፅበየካ ኢና ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ካብሱ እቲ ተርጉምካ ተምፅኦ ነገራት ኣዝዩ ኣብቲ ፖለቲካ ኣፍልጦ ዘይነበሮ ሕጂ ኣንስቲ ከይተረፈ ክዛረባ ጀሚራ ማለት እዩ ምክንያቱ እቲ ናይ ባዕል ኣሜሪካ ፀቕጥታት ሕጂ ብዙሕ ኣፍልጦ ይነበሮ እንትቆልዓ ሰበይቲ እቲ ከምዚ ከባና እኳ ንፈልጦ ኢና ፅሒና ሕጂ ከይተረፈ ግን እቲ ኣናእሽቲ ከይተረፉ ግን ይፈልጥዎ ኣለዎም ማለት እዩ እዚ ከዓ ከምዚ ከማካ ክፈርዩ ኣብታ ሃገር ከይድካ ከዓ ብዙሕ ኣፍራይ ክትከውን ሕጂ ከምዚ ዓንተ ዘለቶ ሃገር ከዓ እቲኻ እውን ብዙሕ ኣበርክቶ ክትህብ በዚ ኣጋጣሚ እዚ ተስፋ ይገብር ርሑስ ሓድሽ ዓመት ደጊመ ደጋጊመ የቀኒየለይ شكرا يغنيلي شباب بتاعمل صبغ تريتو صبغ حساب إلياس اسكتزارب إلياس تزارب دحريو دقة قرصت كان كدم إلياس تزارب سلام سمع الله هذا يس سمع الله سلام نقول لهم رحس حدش عمت نكو عبز عمت أبصحنا عمت السلام الرهوان دما قبرلنا أمين أخبيرو كتيلة كوبلز دلي أبزنات كامدة بانا تخطاتالي ناي نويح مدب ناتكاي نويح انت بقولكم قليل يكون نويح جزي مالتيو بنات كاب مدب مسمع أبز دلقو بوتا كابتم قداموتي كاب مسارح تيجي ميركا كدم درار مالتيو بنات هولي جزي درار مسمع خاينا قال مدب نرئي زبلون جزي لو أوريدو خمي ساقي سمعك سرين خليني نايم زبلو أبت مسمع جن أنا ذهبتم كله ويكا توم كما إذا مسؤولون عدي ما خصمعهم كله ذهبتم له حسب قليل يكونن تترقبوا حدش نجار زي مثلا أنا برسلي كابتم كوننتي وكابتم حما جبرتي بقال وتي سخات ترجم كات نجرنا خلها أبو برونا نحضروا بزعبها هجرنا بزعبها كله نجار كلو زيجاتاتون سلزلهم سنة أزي زبوهو أزي قادس دبلني بتنات كاتنتنا ناتي وسيخو نتوم قالوا تازولهم سوات كؤمنهم بتعمي دس دبلني تزرزر دس دبلني كما خذ مسولق بوزحو زعبها هجرنا نفلت كابا جمير كان نفلطو وحد نجر نيرو حق إني ميديا تركب كل خات شمعو ويبزعها هجر كاتوبتمو بزح نجري سلازي مدبكا قصلو كما خذ مسلنا كفريو كما هذا مسؤولكم متصنعون بعد ملء تسكاي قاليو بسرح نتزينا يركبوا نخون قاليو بحسرة تمرتون ملء سمعي كإلى نخون كم زخمانا بيستفر عليه من قد سموق إلكم متأكا خلكم بزعبها هاجركا أزيو دس لك تحقوس تحبن تهلو كونتات سمعك لها أفلو بخاو نفعك تخيط أبنت أنا for example أبز أفريقيا يزلوه تعمي دس بلني تعمي دس دبلني كونغو زبالة غير يزلو يس كونغو كا هلا فلفلنا كو بزوجنا تكفاينا هو تمصيها تري كمص كلو تريلي نفولطينا سلازلنا ونسمعينا زتغاغي ملخت خمزه يكونوا نفلطينا ابز زلنا ونحدات سلازخنا تعمينا نكتاتلك انا في لايف تعمي زكتاتلك قصلو رحس حدش عمت نخلنا نقول حزب إيرترا رئيس حدش عام تبل يغني لي شكرا حبيبي تسمعون الله خارج جورجا يس أصلير كتل هجي سمعك كلهم اوكي حنت نجرك بلاك ايلاندي كلهم دايلوم خايم برا قدم ابيلوم تي ميدلاند ديتري مخان كاوي كان خصاي كم نغفيت راخي توسدمبر عدي اب سبتمبر إيرترا خيدا نيره ብዙሓት ኣለዉ ብኡ ኸማን ብክስታይ ዝርኢኻ
حدا ودي كمان كم زقات أما يقلم له أماني الشمو أنا زي جورج زبلو فوتو معتي قلب لأني حجي زي لا دانيرز قبركو داونلود قبركو نات كانيرني بقول أخي تريو انترنت حق حيش كم زي حمام حرسي وخير كا وخا في الكا انترنت كتصب خمسة سلات بال it's very slow نيرو عجيت ناتي جن داونلود جيريو سلازنا بركو مصر أخوه ناي بحق خمس كاتاتلكا ناي بحق خمس فتوكا ترخبك كمانسي بجاخ با تليفوني يا حبيبي بجاخي قلي لاني صحيفه الكانيرا ميدلانده يا حجر يا خير يا خير اخيرنا اي فلو كنبر اب ارترا خي طرفه كمان بزحات عندنا قتلوها سلازي you are a very important person. Thank you. بزح نجاري خا مهر كانا أنا بزح سلامنتاي زناتي دمتنا بايز من الله زلون تاي وقديله سلامنتاي كوني خدمة سيلك أقلنت بي أقاتي ماتنا نيرانا كل فتينا يونو ولا أبزمور أتيري إيه خستاي شات داون قبر دليت دمتي بتليفون أتي خدلغي ولا بتليفون دي خاتي خدلغي هو بالتليفون هلا أبزخونا يكفت كيانا اللغي ناي عطيا بتي في عم دقس ختي ثاني رتعتي ويد سمعك كيدا بي امتي ناتي باك جراوند خي سمعي له اتزقرمنا انا بتعم تبغي تسمعنا زلو بقى من دحر نعيسي دازن بازر مي نعاكم دحر سمعكم على تبو نعاكم ترى بشكون كي هلو نو انا بيرفكت دمسخي فيديوغي بيرفكت زل بانا اجن انا عي حد غزي اغاتي ماتن نيرا لايف كلهم اغاتي ماتن نيرا مفتي هاي رغب تمالي سوسي بسنا سرعتي زمصان زلو نو تناتي ولا نايتم كانوا تزاربوا قديموا وينك سمعت اني انتي بحان سعدي تزارب دلخو تحويسيو دي ولا قليلس كستايات هي اني بزقنا كلهم مابزناتو خستاياتكم زلهم كم زانا تحويسيو دلخو تحويسكم كم زلهم كابغتكم ريو الله انت ابغى كان انقدكم جست مايكروفون hopefully سبيتها ختكون سلام كم يعلقون كمي دحانتو أستير كم يعلقي روح سوداء عمت روح حدش عمت تتعمينا نفتوكم ولا نحنا كم يعلقون كل خاتكم أبتحت زلقكم أفيديو زلقكم كل خاتكم أستير كابشودن قال سماريا شودن نيركي يا خمش طبعا ناي بكمو أنا كي بزح الكومنتان جورجو تسفا قبر كتقصلو بزلخايو خمزين كا ولا حلف الكا I can understand you can have a lot to do but once a week or something we need to see you so بتعمي زاد مغكا مهار زخونة بروغراماتي زلكا أي تحمق أبغى نخلنا زخونة تمرتون مهار دليس لزلخو كونتاكتك قبركمي يغني اللي رحس حدش عمت مس بعلت بيتك مس دقخا نملو حزب إرترا ذا إسرا حموشتن عمت إرترا وين تكون لنا تسفى قبر ملو قسانة هالليوا كلنا معدنا تراخبنا استعفنا تدي كوينو جنك نقرأ الزليا ولا بإرترا خي طرفة كم زفلتو خي زفلت سلازي قد صلو بروك مشت أستير تشاو مكتت علي أي ترفنني قلنا خالوت عد الكهب
سلام سلام منبار لومي انا حدش عمتنا تينا كل خاتكم سلام زي بالكم حدا نيرو ابزيا ود قرصت زبل اتيدي لنا وتي مثلا دمجيو ادم الله تهم كذا ادم وكر ادم سوري ادم الله خلاي ونسني ادم فيديو سلدي جبر كان دي خدنا غير كان انا فيديو جبر حنسب ايش اشار ادم رحس حدش عمد رحس حدش عمد جورجو نسخه تاشمكا جورجو سلو زخنت دحانيه ابت غزا دحانا لكم مالتي جورجينا تتخون سبيتي مسغوغتن نيرا بقى دحان برغم مشات ناي بحكم لك الله ناي بحكي اذا ادس ليك ما عتن سمعو انتي تنغر غريلاتني anyway دحان بزح قم نغر سلازلو بزح مخرج سلازبني نعيتا he makes me a better man and how are you Xavier Masgan I appreciate your effort and your your knowledge and your consistency بعبي انا كاليفورنيا زغمت انا ولدت سنه حواتنا كلنا اوساني A to Z باخاص لزريو تبرت السمنادي ناديو سناي عد كناتات ديو ولا كبوليتيكا تفلالي وين بزخونه هون عانت كلنا هذا مخنا تعمي ابراهيم يتباق برا كسر ارادم سوري ابشمون ابتحت شمون تشوعتن انا ابي بسدرا ابي حاوبي don't worry yes I got you anyway بعبيو كحصر لكم انتي بلو عندنا زرباسي كم طاف ايكونن ግን كم عفون غبرو يبلخا افري تبل كامل ስለዚህ ديو نعها thank you very much الحس حدش عمد تباركن تقدسن عمد غبرلكا مسدرخان مستفقاريكان نحنا خا بتعامل نفكركان فتوكان حواتنا ስለዚህ supporters علناكا everywhere you have to know we are behind you ስለዚህ well ابزد بصحته دل عدي زي 2024 عمد انا اسمرا خيدني بزح ነገር እንዲ دحنا حصرو ህዝብና تعويتي ህዝብና قسيني ህዝብና تبدلخا الدبس نحنا كلاتنا بعبيو اساس درانا دي بزقالنا نتحابر ندبسهم زعماتنا اوصا زلنا نحنا بلعنا دستنا صيغيمنا دو غسعنا نحدرينا نتم حواتنا ግን በጃኹም كلاتنا إيدن لنا بزخون يكون الجباب نتحابر ስለዚህ ጆርጅ حوي رحس حدش عمد اسخاتكم من كبرات زلخم فيو ناي جورج سبورتر بعبيو ده عنده anyway انا كلام كاليفورنيا زبها هاتا انا ودي خلنا شو كوفي الكاد لها لحد كتل لحد بعبيو انت مسيل كاد قم نقر اننا نزارب نحنا وين سماهم هنا دك شغل قال لك دحن نهج نقبر يغني لنا رحدهم يغني لنا رحوس حدش عمت رحوس I'm hope to take your class by the way financial زارب نيرن زحماتنا كل غزي لبامي ايتبل قبل لبام تمهار دي زبحال ስለዚህ حاونا يمسكنكاي go crypto baby okay bye go crypto yes يغني لنا رحدهم رحوس حدش عمت انا وردي يا خستاناتي كحلف نتي من اسي احوات كلاتنا خستاي نكبر تي هاجرنا ابتافا في بوتا تركب هاجريا كلاتنا ايدين غانتن خستاي نكبر ايدين غانتن خوينا نتي هاجرنا كاب زخونه صلاي خستا خنغبر نحسب ابزي بزح عينت هاجراويان يم زلو جورج حوي ثلاثه عينت هاجراويان يم زلو اتحاده نفع هاجراو له نهاجرو زحسب نحزب زحسب اتحادها ኤረትራ ጥራይ ንኽበጽሕ ሃገራዊ ኮይኑ ዘሎ ሓደ ኸ ናይ ረብሓሎ እዚኦም ሰለስተ ሰባት እዚኦም ክልተ ክንጥንቀቐሎም ኣለና እቲ ሓደ ኸ ከም ሃገራዊ ኮይኑ ዝሰርሕ ዘሎ ሰብ ክስታይ ንግበር እቲ ሃገር ኣብ ተኣፋፊ ቦታ ዘላ ሃገር እያ ደለይትናታ ኸ ብዙሓት እዮም ኩላትና ኢድን ኳንትን ኮይና ምስቲ ሰራዊት ምስቲ ህዝቢ ምስቲ መንግስቲ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ሓቢርና ኢድን ጓንትን ኮይና ነቲ ፀላኢ ዝመፀና ካብ ደገ ክንብድህ እምበል
ابزي ننحدنا خناقط ننحدنا خنصارف ننحدنا خنقاتل اي خستاي تكبرنا ابزو خوني السوشيال ميديا ون تنطقملو زلنا خستايسي نفلطو ايناينا خستاي نقبر زلنا ايناي نبلع لنا ايناي زربا نوسد لنا ايناي خستاي كي هاجر معلتاوي انتاي كم زغبر زلو ابتي هاجرنا وي انتاي يبحال له بزعبه هاجرنا كلاتنا نفلط إنا ناوشتاي كونان سلازي كلاتنا زي هاجر زيا كمتيوم ابوتاتنا كل نبرتهم قديفهم نتي هاجر تيا ناصنت نخمصو اب فقدو غبوتات وفيروم نزيا ناصنت زحمصو حجه خا احنا نتحدرناتهم نركب انا خا رحوس حدش عمت يبرلك جرجا حوي نخلاتكم ابز زلخون ون رحوس حدش عمت نملا حزب ኤርትራ ውሽጥ ኣብ ደገን ዘሎ ርሑስ ሓድሽ ዓመት ብፍላይ ኸ ነቲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣብ ጎቦን ኣብ ሩባን ኣብ ቁርን ኣብ ሃሩርን ኮፍ ኢሉ ነቲ ሃገር ዝሕሉ ዘሎ ለይቲ ኣብ ሓለዋና ሃገር ኣብ ቀትሪ ኸ ልምዓትና ሃገር ወፊሩ ዘሎ ናይ ብሓቂ ብፍላይ ንዑ ርሑስ ሓድሽ ዓመት ይበረልካ ንዓመታ ኸ ኢንሻአላህ ሃገርካ ሰላም ጌርካ ሃገርካ ሰላም ኮይና ብረትካ አውሪትካ ናብ ህዝብኻን ናብ ስድራኻን ትሕወሰሉ እዋን ይበረልካ እዚያ ጥራይ ክብል ይፈትተር ጀርጃ ሓወይ ዝተረፋኻ በዓልኹም ይመልእዎ ቴንኪ ደቅሪባይ ዘለኣለማዊ ዝኽርን ሰማዕታትና ዓወትና ሓፋሽ ካብለኩም ቻው ሓቢቢ ቻው ብጣዕሚ ፅቡቕ ለበዋ ብሩኽ ርሑስ ሓድሽ ዓመት ንዓኻም ኩላይ ስምዓኒ ሰለሞን ሰከንድ ሓንሳብ መብዝያ ሰለሞን እስከ በል ዳንኤል ትብል ኢኻ جورج حوي عنتو حصيرات انديا خمزي نيشتي بليعون سي صبل ايصغبن يلومم هجغا حصيرا قرب نيتورك قواريس نوصي نيره حفشاويتي نوي حرست سلازخونه كمتي قرب نيشتي كنجلص إلنا نمبر نزي مدسينا قرب كتبلح كتستبل كتكل لك تبلح تون كخاني نبلح تقرب نبزت بعوخا قرب حزب ኤርትራ تزو حدا يعلم زو حد ህብረተሰብ ከአኒ ተአምር ዘስርሖ እንታዩ ሓድነት እዩ ካላ ይኮና ካለ ተአምር የለን ዓበይቲ ዲጋታት ዘአኽሉ ባጋ ጎድና ዘሎ ሃገራት ክንፍንቅሎም ቆለና እቲ ሓድነትና እዩ እጅኻ ብኦም ክትሽርሽር ዘለኻ ውሑዳት 10 ዘይተኣክል ክትምለስ ክትከላለካ ናብ ልቦናኻ እቲ ዝዓበየ መሰናኽላት ከዓ ንሓልፎ ኢና ዘለና ምክንያቱ እቲ ከምታ ዓንተ በዝበልኩ ጂኦፖለቲካ እንድሕር ኣንቢብካዮ ናበይ ገጽና ንኸይድ ኣለናኻ ይሕብረካ ይቲ ኮምፓስ ማለት እዩ ስለዚህ ዩጋንዳ ከይድካ እንጃ ይገብረካን እዩ ኣብ ዘይትፈልጦ ፓላሱ ከይድካ ወላ ሓንቲ ዓጋበታ ይህበካን እዩ ኣብ ዓብይ ሆቴል ኣቲኻ ንዓኻ ወላ ሓንቲ ይኮነን እቲ ዘዕበየካ ናይ ተፈጥሮ ዓድኻ ንፋስካ ጎቦታትካ በረኻታትካ ጥሪትካ እዚ እንድሕር ኢኻ ትፍወስ ነዚ ሪኢኻ እንድሕር መፂኻ እንተ ተሪፍካ ኣብ ዓድኻ ይፅቡቕ ኖ ስጋብ ዝድልድል ኢልካ ከዓ እንድሕር በፂሕካ ዓድኻ ከዓ እታ መድሃኒት ትበሃል ንሰያ ስድራኻ ጥራይ ዘይኮንስ እቲ መሬት ከይተረፈ መድሃኒት እዩ ምክንያቱ ኩሉ ተዝዓበየሉ ንሕና ዓዲ በረድ ኣለና በረድ ክንፀልእ ከለና ብበረዶም ከዓ ይፈቱ እዮም ኣብ በረድ ክፃወቱ ወፁ ምክንያቱ ንስ ዕብይዎም እሱ ናቶም ካልቸር ስለዚ እቲ ዓዲ ናብቲ ሑፃ ንሕና ከዓ ሸተት ንብሎ ዛንዲ ታሽሙ ንብሎም ዛንዲ ፋረን ኢና ብዓድና ንገብር ብሑፃ ኢና ሸተት ንብል ንብሎም ኣብዚ ዓዲ ሸርመን ነናትካ ህይወት ነናትካ ተኣሽሙ ስለ ዘብለካ كتبلح ختكل لك ناكل هاجر أيتخيد ناكل أفريقيا أيتخيد ولا تربحها مقدفو نايمر خربحة زعبة أبعدها بصح إن دربي كبوليتيكا خي سرحة خي مثلك مسكينها ولا حد بوليتيكا تصب سبا يكونه سأنا فلوت خيها إزي كم بوليتيكا تحسب لك أبكي مزاتي يكونه لذي كلكم مجمرتا رجع بولو كاب متي مقوام دو كاب جل رجع بولو ناب كم زي عينت ميديا هاجر أو خاب متسو جورجو أزي قدي لكاز بلكاس لزي بالله نخالوت من تان كنبلكا كالي جزي أتصبغنا رستات أصبحنا معللينا سجام يلن نخالوت عبد الكوهابهم نقع حق سكا قول عم تيها مثلني نقع حق سكا شم كان صار له ما قرنا كنت حق شم سادا يبحال سادا تاي ترجمه ተስፋ ብጣዕሚ ጽቡቕ ተስፋ ዘለዎ ግዜ ቅድሜና ዘሎ ብጣዕሚ ጽቡቕ ምስ ግዜ ዝኸይድ እዩ ይዕብየልካ ደቅኻ ይዕብየልካ ምስ ስድራኻ ብፍቕርን ብስኒትን ኣብታ ትፈትዋ ሃገርካ ከዓ ኣቲኻ ዝርኤልካ ግበረና ዛት መፅ ዘላ ዓመት ከዓ ዓደይ ከኣትዮ እየ ዝብል ትምክሕትለኒ ይቐኒየለይ ጆርጅ ሓወይ ይቐኒየለይ ሰለ ይቐኒየልና ብጣዕሚ ልኡም ልቦና ዘለዎ ዘረባ
ካብ ልብና መስግን ኒ ሓደ ነይሩ ከይዱ ማለት እዩ ደንጉናዮ አብርሃም ኣቲ ነይሩ ብዝኾነ ዳንኤል ንእሽተይ ተላትካ መለበዋ ክንዓፅና ሒዝናዮም ኣለና ነዊሕ እዋን ዳንኤል እስከ ተዛረብ ቀፅል ዳኒ أنا يغني بدقام مهرة أبتي أنا حتى كدلت أنا كوا خزارة بزح يكون المجتمع دلل أبتنا أونلاين تمرتي أبوهم هار يدلني رجل قالنا قرأت تكنيك سلاز عبينا أمزي لايف كم زتأتو طبعا كحاجة تصبغ يوم وهون حتى تقلينا وون كتبنا لنا في داخل حجوكا حتى كاي كلم كنا متى خمسي لايف قلتات ياس أبو خلا كمو قال لك مهارو دليو زعبي سبعة هلوس لزخولو كمز لايف كذلك تصبغ لك هذا بدقامة نقول حزب إيرترا نقول حزب عالم سلام الرهواني من نيلو نقول لهم تدراي كلاي نعخاون بيت السبكان نسدرحون ليكها يغني لي ريكو سمعهم يغني لي يغني لنا دانيل كل خاطكم وين أرعدهم زخونة لبوان تلقى بعجرنا نعاتو بعميو جورج حوي بتعمي يخبرك كان يدنق كان حانتو براس ساعة قرب نحن أول ساعة همبرجر ولا قرب من رسع عندنا نتم مكل خال دلو أخواتنا أحاتنا أبواتنا نديتنا زابير عدهم كيدهم بقى جزء من جزء من دقم الحاقة خمس كمانا بنقولون بنقولون يبرلو من إريترا خالي سلام فقرن عدنة سلام طبيعي يستر لهم بالحريز قبل لو قاعد إحنا حبنا بتعمي كنت شرعنا طبعا نقدرنا جن كبر موجس النعم يجيبوا أمه بعتهم بقى ناي تمام لك ذيك سوا مكل قال مرحلة كاب A to Z زاوير زولم جيغانو إسا سافر تقرأ توري حتى سافر بزحت إسا سافر خمزلو أمن سلزغنكو كلنا إحنا إسا سافر كن حلو تدجنن حلو تي هاجرن ينامو زاوير إريترا يباركا زاوير نتوم جيغان أخواتنا سامان موغسني هابومو جورجو نستاقا بتعمي أنا بتعمل اللغتها لذي أجهز حوي أقولنا خلنا بقى كبر خبر كرداء قال بقى أجهز يغني اللي رعدم حوي يغني اللي نايلومي مدبون دارجا نام مزيزام قصناتنا زلنا يوم مدرخ كم كلهم أبزي زنبرو زبلو زنبرو ناي تسفى مدرخ يناتنا زلنا أمانة تسفى سلزرعنا عينو ديون تسفى لي اللخانة تسفى يقبرلنا تعم فعل كل جزء صبغ سلزخانة بتوقين بتي كله زجبر زلو زاري thank you رادم حوي بحفشة بس هنا زلنا مدرخ ناي تسفى مدرخيو تسفى زلو ودمايو نقول دبتصح حدا جزء قال السبات انت اليوم دايما دايلوم يوم قالوا دماء سام فلاتيو أبير ترازلو سجم زي فلت إيرتراو يلا زحبة سجم ما يكون نزلنا أبير ترازلو سجم نفسه كفسب صدروا أبير ترازلو كما يزعم السلام عليكم أبير ترازلو سجم عن دعد عيز فلطة والطباعة سجمات الله كل عين مثلا خلاتكم زلي فلتي now the choice is تمرجع أين أي تمرجع ناتك كابلو جوك سامشيت بزعبات سجم رايك تزارب ديو صبوك هنا سمعك ويس بغامي يكون فتح لنا نختبل شو بغامي يكون فتح لنا كتبل دحرو خينكا مجمريا تسأقمناتنا انتايتو كابيز بقس تسأقمناتنا كتبل كتكلها لك نابنت أبي أفريقيا 54 هجرات وي 55 هجرات تلو أخوينا كلها بلوز أما حدار الأول مالتها يكون وي بريزنت ناتن وي بوليتيكا ناتن زبالة مالتها يكون بجيك إيرترا بأفريقيا جن كاب سويفت زبهال زوات هجر يلا ديكتاتورات دلوان هجرات اللو أو ديمقراطية دلوان اللو قدمي نا إيرترا منجست ممسو أفسد عن زنبرك سافر جزء قصر اللو there's only one country حنت هجر الله بأفريقيا كاب عالم وين من الباس لسربعتين زلوا
كابت سويفت سيستم زبال سويفت سيستم كما يو اب اوروبا امريكا تقمط تلخا كل بانكن فاينانشال سيستم تاعتهم كاتايم جبركا اتنا خاص راح يبقى زله كامباني دموسك بكا يكلني كاش كبكا كاش ندحر ديبكا جزا خد جزا تدليخا كريدت سكور يبلكان بانك يبلكان جزا بكا يلن ابقل نغر قل خد تدليخا زخونه سب زغر بكا يلن اكزاكتلي كم عينت صقمي زلو ايرترا كاب ماس كاب 2004 كاب 2005 ابيلو سو كابت سويفت تراين دحراوتيوم كابت قانقانا على موتيوم كالو سلمنتاي ግን ኤርትራ ጥራይ ካብተን 54 ሃገራት ከምዚ ፀገም ከጋጥማ ኺሉ ሜይቢ አልሸባብ ምሳሌ አልሸባብ ናይ አልሸባብ ፅንፅዋይ ማስ ጀሚር 2008 2009 እዛ ሃገር ግን ካብ 2004 2003 ኣቢላ ካብ ስዊፍት ወፅያ ነራ and why is that ኩሉ ትካል እገዳ ይግረፍ ወስከ እታ ስዊፍት ጥራይ ድሕር መሊሶመት መንግስቲ ዝደለዮ ነገር ክገዝእ ይኽእል ዋላ ውሑድ ይኹን ድንበር ዝደለዮ ነገር ካብ ስዑድያ ክገዝእ ይኽእል ሕጂ ግን ካብ ስዑድያ ክገዝእ ድሕር ኮይኑ ዝኾነ ካምፓኒ ሕራይ ትብሎና ምክንያቱ ካሽ ቦርሳ ሒዝካ መፂኻ ክበካ ክትብለይ ትኽእል ኢኻ ስለዚ ሲስተማቲካሊ ካብ ዝኾነ ይኹን መንገዲ ምዕባለ ተዓፅዩ ዘሎ መንግስቲ ኣብ ኤርትራ መጀመርያ ክትሓታ ዘለካ ስለምንታይ ከምኡ ኸውን ክኢሉ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ካብ ኣፍሪካ ዘለዉ ፍሉይ ስለ ዝኾነ ድዩ እንታይ ይኸት ፍሉይነት ናቱ ስለዚ ኣብዚ ኣነ ዘምፃልኩም ኩሉ ግዜ ትሕሶ ድማ ነቲ ፀገም መቒሎም ጥራይ ስለ ዘርእይዎ እቲ ሕብረተሰብ ክርድኦ ይከኣለን ኤርትራ ንኣልሸባብ ሓጊዛቶ ኢሎም ይትእገዳ ክጅምር ከሎ ድሓር ግን ኤርትራ ንኣልሸባብ ኣይሓገዘቶን ኢሎም ምክንያቱ ባዕሎም ስለዚ ኣይነበረን ድሓር ግን ኣብ 2014 ኤርትራ ንኣልሸባብ ከም ዝሓገዘት ዝኾነ መረጋገፂ የለን ኢሎም ደን ስለምንታይ ንኤርትራ ጊትካ ኣለኻ ስለምንታይ ካብቲ ስዊፍት ኣውፂኻ ኣለኻ ምክንያቱ እቲ ሃገር ምዕባለ ክገብር ስለዘይትደልዮ እቲ ህዝቢ ክርህቦ ስለዘይደሊ ናይ ሕክምና ንብረት ክገዛ ኣይክእልኒ ናይ መጓዓዝያ ንብረት ክገዛ ኣይክእልኒ ክገዝኦ ተኮይኑ ድማ ብፀሊም ሓቢኡ ክገዝእ ዘሎ ንብረቱ ኣብ ዕዳጋ ክሸይጥ ኣይክእልኒ ስለዚ ኩሉ እዚ ነገራት እንተሪእኻዮ እቲ ፀገም ኣብ ኤርትራ ዘሎ ሃገር እቲ ሃገር ንኸይጥዕሞ ፅቡቕ ንኸይከይድ ፅቡቕ ንኸይረክብ ደይ መደይሎም ዝገበርዎ እዩ እስከ ኣርኣዶም ወስኸላ ጆርጅ ሓወይ actually this is a privilege for me I thank you ዕድል ዝሃብካኒ ማለት እዩ ብዓብዩ ግን እንታይ መሲሉካ ሰብ ፀላኢኻ ፅቡቕ ክገብረካ ይትፀብዕ ንስኻ እንታይ ካ ትገብር ገዛኻ ካ ትማሙቕ ገዛኻ ካ ትሕንሕን ገዛኻ ካ ትዕቅብ መንግስትና ኣነ ምስ መንግስትና ድንብርፅ ዝብለን ሰብ ኣይኮንኩን ግን ናትና ጌጋታት እውን ነይሩ እዩ እዛስ what you need to examine ንሕና እሳብ ከይኮነስ ኩልና በቃ ክንገብሮ ዘለና ንህዝብና ኢንፎርም ገይሮምና ይፈልጡን ትፈልጥ ኢኻ እገዳ እንታይ ከም ምዃኑ ከምደይ ንፈልጥ ኩልና ኣነ ኣሜሪካ ቅመጣ ምን ኢንጂነር ፕሮፌሽናል over 30 years ቆልዓ ይኮንኩን እገዳሲ ክንድምንታይ ንዓና ኢምፓክት ገይሩና what does it mean how is impact ናስ እዚ ኣይነገሩናን እንታይ መሲሉካ ሽግር ድሕር ኣሎ መዓንጣ ሸት ተብላ መፍትሒ ከዓ ትረክብ ግን ሽግር ኣለኒ ኣባ ከለኹ ክውስኸልካ ራዕዶም for example ስዊፍት ዝበሃል እገዳ ከቢድ ምዃኑ በብዛሕቲ ሰብ ኣይርድኦን እዩ ኣበይ ፈሊጥዎ ሕጂ ሰብ ራሻ ዝኣክል ሃገር ዓብ ሱፐር ፓወር ኢሚድየትሊ ኣብ ውሽጢ ዓመት ቁጠባናቶም መሰረታዊ ለውጢ ኣጋጢሞ ካብ ስዊፍት ምስ ኣውፅዎ ስለምንታይ ምስ ኢራን ንግዲ ክገብር ተደልዩ ፀገም የጋጥሞ ምስ ዑድያ ንግዲ ክገብር ተደልዩ ፀገም የጋጥሞ ምስ ህንዲ ፀገም ክገብር ተደልዩ እዚ ኸማን ካልኦት ሃገራት ነቲ ኣሜሪካ ዝገበረቶ እገዳ ኣይንቕበሎን ኢና ብምባል ምስ ራሻ ክሰርሑ ድልውነት ኣለዎም ቻይና ምሶም ይሰርሑ ኣለዉ ኢማጂን ንኤርትራ ኣብ 2009 መጀመርያ እቲ እገዳ ኣውቶማቲካሊ ምስ ኤርትራ ክሰርሕ ዝደሊ ሰብ የለን ስለምንታይ ምስ ኣሜሪካ ክትበኣስ ኣይደልን ኢኻ ኤርትራ 3 ሚልዮን ህዝቢ who cares ኣንሕና ረብሓና ኢና ክንገብር እዩ ዝብል ሰብ ስለዚ እቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዝወረደ ፀገም እቲ ክበድ ናይቲ ፀገም ብትክክል ኣይተረዳእናዮን ኣነ ንኣብነት ብደረጃ ናይ ኤርትራ ድሓን ዝኾነ ትምህርቲ ነይሩኒ እዚ ነገር እዚ ግን ኣብ ዝኾነ ይኹን ቤት ትምህርቲ ተምሃርክዎ እዚ ክርዳእኒ ይክእልኒ እዩ ኣብ ዓውዲ ፋይናንስ እንድሕር ዘየለኻ ብፍላይ ድማ ነቲ ነገር እቲ ቀሪብካ ኢንቨስቲጌት ክትገብሮ ተዘይክኢልካ ክርዳእካ ይክእልኒ እዩ ንነፍስኻ ኩሉ ባንክታት ዘለካ እንተሓፂኦምካ ንእሽተይ ክፋል ናይቲ ፀገም ይክርዳእካ ዝኽእል ንእሽተይ ኩሉ ይኮነን ምክንያቱ ብሃገር ደረጃን ብግለሰብ ደረጃ ነንበይን እዩ በይንኻ ገዛኸይ ገዛኻ ገለኸይ ገበርካ ካብ ድኳን ዝቤዛ ካሽ እናከፈልካ ክትነብር ትኽእል ኢኻ ብሃገር ግን ኣይትኽእልን ኢኻ ስለዚ እቲ ክበድ ኣብ ኤርትራ ዝወረደ ፅቡቅ ጌርካ ከተስተብለሉ ክትክእል ኣለካ መጀመርያ ድማ ኤርትራ ከምዚ ስለ ዝገበረት ስርዓት ኢና ኣጊድናዮ እንድሕር ኢሎም ኦኬይ እቲ ፀገም ምስ ተፈትሐ ስለምንታይ ደጊምካ ትእግዶ ኣለኻ ወይ እውን
እንድሕር ነቲ ህዝቢ ተሓልየሉ ኮይንካ ንኣብነት ሶም እንታይ እዮም ዝብሉ ንመንግስቲና ንፀልእ እምበር ንህዝቢ ንፀልኦ ኢና እዮም ዝብሉ if that's the case ስለምንታይ ወላ ኣብቲ ሲቪላዊ መሓላ ንኣብነት ንመጓዓዝያ ዝኸውን ንብረት ንክገዝእ ከሎ እዚ ክፍቀደልካ ኸልዩ ወታደራዊ ኣፅዋር ቦምባታት ዲ ፈንጂ ክትገዝእ ከለካ እገዳ ኣለካ ሲቪላዊ ንብረት ክትገዝእ ኮይንካ ግን ከፊት ናልካልና ስለምንታይ ከምኡ ዘይገብሩ ኣይገብሩን እዮም the worst part of it is ዝኸፈ ክፋልና ትኸ even እቲ ክበድ ናይ ኤርትራ እቲ ገዳ ኣብቲ ወረቐት ሰፊሩ ዘሎ ጥራይ ኣይኮነን ስለምንታይ ንእሽተይ ሃገር እንድሕር ኮይንካ ሽምካ ብምብላል ጥራይ ከይኣገዱካ ክትእገድ ትኽእል ኢኻ ሽምካ ድሕሪ ኣኽፊኦምካ ጥራይ just automatically ንስኻ ሰራቂ ኢኻ እንድሕር ኢሎም ካቶም ሚድያታት ብምሎም ንስኻ መታለሊ ኢኻ እንድሕር ኢሎምካ ዝበዝሑ ሰባት ነቲ ሓቂ ኣይደልይዎን እዮም ክላ እንታይ ገዲሽኒ ሪስክ ዝወስድ እንድሕር እዚ ሰራቂ ኢሎም ንሲ ኣብ ከሎይ ከም ሰራቂ ዝወስደካ ቴስት ክገብረካ ከረጋግፅ ነቲ ሓቂ ዝፍትን ውሕድ እዩ ስለዚ ከም ኤርትራዊ ክርዳኣና ዘለዎ ኣብ ልዕሊ ኤርትራ ዝወረደ ፀገማት ነቲ ሃገር ንምጥፋእ ዳ እምበር ነቲ ህዝቢ ንምጥቃም ኣይኮነን the worst case ኩሉ ግዜ ዝብላነ ኢሚግሬሽን ኤርትራውያን ፀገም ኣጋጢሞም ኣብ ሃገሮም ሽግር ስለ ዘጋጥሞም እዩ ዝኩሉ ኣብ ኤሮጳ ዘሎ ወረቐት ተዋሂቦም እዩ ዝበሃል then ከምኡ ሽግር ተሎ ካብ ሱዳን ንላዕሊ ሽግር ዘለዎ ደሎ እዩ ካብ ሊብያ ንላዕሊ ሽግር ዘለዎ ደሎ እዩ ወይ እውን ካብ የመን ንላዕሊ ሽግር ዘለዎ ስለምንታይ ወረቐት ደይቦም ንዖም because ንሳቶም ካብቲ ሃገር ተወፂኦም ቦታ የብሎምን ኣብዚ ሱዳን 30 ሚልዮን 37 ሚልዮን ተለዋ ኣይናይ ሃገር ይክቕበላ ኣብ ሱዳን ሲቪል ወር ኣሎ ሰብ ይመውት ኣሎ ሽግር ኣለዎም ኣብ ኩሉ ማዕዘን ይጎይ ኣለዉ ናይ ሱዳን ወረቐት ግን የለን ስለዚ እቲ መንእሰይ ክነቅሕ ክኽእል ኣሎ ኣብ ልዕሊ ኤርትራ ዝተገበረ ወደዛ ክልከካ ምሽ no ከስር ወዲየ የውሩስ ንኽነግረካ ብዓብዩ ፀላኢና ንፈልጥ ኢና እቲ ንምልከቶ ዘለና ኩነታት ትበቅል እዚ ትብሎ ዘለካ ኩልና ዝበፃሕናየን ተረዳእናን ግን መፍትሒ ካበይ ይመፅእ መፍትሒ እንታይ መስልካ ኣመን ኢንጂነር It's not about the problem, it's about the solution. Solution ኣብ ኢድና እዩ ህዝብና ዓዱን ህዝቡን ደፍቅር ዓዱ በቃ ክሳዱ ድህብ እዩ ኩልና በቃ ዋላ ወፃና ኣሎ ገለና ኩሉ ሓንቲ ነገር ክግበር ዘለዎ ህዝብና ክንዕቅብ ኣለና ህዝብና ክንዕግብ ኣለና ዓዳይ ህዝበይ ትብል ሰብ ክነግረካ ቱሪዝም ኩልና ቱሪዝም ንብል ኤርትራዊ ቱሪዝም ዓዱ ዘይረኣየ 20 ዓመት ዝገበረ ኣሎ ወድሓውቦይ እሳቶም መፅምቲ ኣስድሮምን ገዝኦምን ዓዶምን እዮም ዝሃንፁ ፅኢልካ ተዛዊሮም ኮማንድ መፁ ይኮነን ንሕና ከይድና ባርዶ ገለ ክነሕልፎ ይኮናን ኣሕዋትናን ኣዴናን ኣባሓጎናን ቤተሰብናን ዝርከባ ምስኦም ክነሕልፍ ንሕና ናቶም ፍቅሪ ገፅን ክንገፅና ንክእል ንሕና ከዓ ዳላር ሒዝና ኢና ንመፅእ ነቲ ዓዲ I completely agree I'm telling you ንሕና ሲ ሓቦ ዘይብሉ ኤርትራዊ የለን በቃ ዓዲዩን ኣባሓጎን ኣሕዋቱን ክሕጉስ ዘይደሊ ዓዱ ከክብር ዘይደሊ የለን ንሕና ኣብ ሆቴል ክንድቅስ ኣይኮናን ንኸይድ ኣነ ዓሊ ግዜ እንታይ ብለካ ዓሊ ግዜ ኣነ ተረዲካ ኣብ ዓንገርብ ደቂሰ ምስ ስድራይ ንዓይ ዝዳም I don't need hotel ንዖም ክሕግዞም ንዖም ኣለሁም ኣጀኹም ክብሎም ንዓይ is more than anything else ኩልና ካ ኸም ኢና Absolutely. ህዝብና ሓንቲ ነገር ትርድኦ ዘለዎ ቀዳማይ ነገር ሰብኣይ እንዲኻ ስኻ ንደቅኻ ኩን ሰበይት ቀዳማይ ንሰበይትካ ኩን ደቅኻ ኩን ኣቦኻን ኣባሓጎኻን ዶ እቶም ቤተሰብካን ኢኻ ትኸውን yes ድሕሪ ዓድኻን ከባቢኻን ትኸውን ንሕና ኤርትራውን ኮቢና እዚ ትብሎ ዘለካ ፅቡቅ እዩ ግን ብመሰረቱ እታ ሚኒማም ህዝብና እታ ሚኒማም ኣይረኸበን أنا عدي بتصحي متصحي بحاول مدري كذا غير مسكين وساعات على وجد بنات قطب عبدي كبيرنا يوم تفلت على كبيرنا يوم سلذي نحنا شجرنا أبجزانا حواتنا نعقب حواتنا نخبر حواتنا عدنا هبوم عدلنا هبوم you don't need resources you don't need a twist تقول كاندي تدرك أبا كمان تا أبغزانا كمان عدل دي رقمنا so what I'm saying see سبعي أبغز أخر له مجمرتها ندوكل نسويتهم كسمع له خبرن كنبرن نحن أقول الدنيا تات كوين نمبر بزح فنانات حلفنا أنا بيرتا بزح غير حزبنا مع أن كاسل زلوا حدي فصل التأكيد سجى حجي حواتي أنا خيري كلي أسكال سوم كلا دك 10 15 10 جيسته أولد عن بابا مثلا تفرز يبلن أداو دي يبلن رئينا شيخ مدركة لمن تاج إيه نبع الآن نخمسها ماي عدن فقرن
ክብረትን ክረኽቡ ስለዚ let's go to the basic I agree ማለት ንሕና ክንገብሮ ንኽእል ካሎ there's no discussion ኣብዚ ምሳኻ completely agree እቲ ዘሎ ፀገም ከም ዘለዎ ተቐቢልና ሓደ እውን ኣብዚ ተደጋጋሚ ይፅሕፋ ነይሩ ብዙሓት እውን ፅሒፎማ ነይሮም there's a part ንሕና ክንገብሮ ንኽእል እቲ ዘሎ ፀገም ከም ዘለዎ ተቐቢልካ what can we do about it ንሕና እንታይ ክንገብር ንኽእል ኩሉ ነገር ኣብቲ external factors ላይ ከነፀግዖ የብልና that's true ምሳኻ ይሰማማዕ ስለዚ ኣብዚ ዝመፅእ ዘሎ ዓመት ድማ every person ክእለቱ ንእሽተይ contribution ክንገብረሉ ኣብ ንኽእል ክንገብር ተፈቲና እቲ ፀገምና ከቢድ ዋላ እንተኾነ ልዕሊ ዓቕምና ግን ኣይኮነን ክፍታሕ ዘይክእል ድማ ኣይኮነን ምስቲ ዘሎ ሕጂ ንሪኦ ዘለና ብዙሕ ተስፋታት ዝህብ መድረኻት እውን ኩሉ ክብፃሕ ዝኽእል እዩ ጥራይ እንታይ እዩ we need to focus ኣብቲ ዘለና ኩነታት ክንፈትሖ ንኽእል ኢና ክንኣምን ክንክእል ኣለና and it's possible ይከኣል እዩ and በዚያ እውን ዝያዳ ኣብዚ ክንደግማ ክንውዳእ ንኽእል ኣርዓዶም ሓወይ بملأتكم أبزو خينكم استخدمتوا لكم نزل conversation أمانة نويه كن نزل conversation يا فلتني أنا وين but thank you everybody رؤوس حدش عمد رامو membership كن كون جورج حوي كم قال قبرة thank you we'll do ذكال كلهم قبرنا thank you everybody مزات أنت درفينا حدش عمد كجت فوقكم أبكالك قاتامي كندي كم زخن قبر كم فتنينا ناتكم تساتفوا ناتكم حجز دماء العلا قد سنة لو نابلكم على مارسي أبزك زازمي مزيادة في كجت فوقكم رقص حميد يقبرنا رهوة حبس ملوتنا سنة سلام كبابينا سلام حميد يقبرنا حدش حميد أبكي عنا خيب دليت عننا أخاخيرو نقولنا حدش حميد أبكي عنا سيسنا أنقوا عبزي أبقى عنا سيسنا أنقوا عبزي أبقى عنا رهوة حبس ملوتنا فغري سلام تمين كلنا رؤوس حميد يقبرنا رهوة حبس ملوتنا سنين سلام كبابينا سلام حميد